ئەسسالامۇئەلەيكۇم ۋەتەنداشلار! مۇستەقىللىق يولىدا ئىزدىنىش پروگراممىمىزنىڭ 76-سانىغا خوش كەلدىڭلار. بۈگۈن بىز ھۆكۈمىتىمىزنىڭ جۇمھۇر رەئىسى دوكتور مەمتىمىن ئەلى ئەپەندىمنى ۋەزىيەت ۋە مۇلاھىزە تېمىمىزنىڭ 11-سانىغا تەكلىپ قىلدۇق. خوش كەلدىڭىز، مەمتىمىن ئەلى ئەپەندىم. خوش بولدۇق. رەھمەت. بىز بۇ تېمىنىڭ 11-سانىغا قەدەم قويدۇق. ئالدى بىلەن بۈگۈن ئامېرىكا قۇرۇللۇق ئارمىيەسى قۇرۇلغانلىقىنىڭ 250 يىللىقى. بۇ ئارمىيە 1775-يىلى دەل مۇستەملىكىگە قارشى قۇرۇلغان. بۈگۈنكى كۈندە بۇ دۇنيادىكى ئەڭ قۇدرەتلىك ئارمىيە بولۇپ تۇرۇپتۇ. ئامېرىكا ئارمىيەسىنىڭ تۇغۇلغان كۈنىگە مۇبارەك بولسۇن. بۈگۈن يەنە پىرېزىدېنت ترامپنىڭ 79 ياشقا كىرگەن تۇغۇلغان كۈنى. پىرېزىدېنت ترامپنىڭ تۇغۇلغان كۈنىگە مۇبارەك بولغاي. شۇنىڭ بىلەن بىرلىكتە، دۇنياغا بالايىئاپەت بولۇۋاتقان خىتاينى يەر بىلەن يەكسان قىلىدىغان شىجائەت، غەيرەت ۋە نىيەت، ئىقبال ئاتا قىلغاي ئىلاھىم. بۈگۈن يەنە ئامېرىكىنىڭ بايراق كۈنى. بىزگىمۇ ئۆز ۋەتىنىمىزدە ئاي يۇلتۇزلۇق كۆك بايرىقىمىزنى جەۋلان قىلىش نېسىپ بولغاي دەپ تىلەكداشلىق بىلدۈرىمىز. بۈگۈن ئامېرىكا پايتەختى ۋاشىنگتون DCدا، ۋاشىنگتون DCدا، بىز ئۇيغۇرچىدا ۋاشىنگتون دەيمىز، ھەربىي پارات ئۆتكۈزۈلدى، ئەمما ئامېرىكىنىڭ كۆپ شەھەرلىرىدە ترامپقا قارشى پادىشاھ ئەمەس تېمىدا نامايىشمۇ ئۆتكۈزۈلدى. گەرچە ئامېرىكا ئارمىيەسى بىلەن بىر كۈندە تۇغۇلۇش ترامپنىڭ گۇناھى بولمىسىمۇ، سەن تازا دېگۈچە مەن دېۋىلاي دېگەندەك خىتايدەك بىر دىكتاتورنىڭ ئاستىرتىن قوللىشى بىلەن ئاتالمىش دىكتاتورغا قارشى نامايىش ئۆتكۈزۈلدى. بۇ نامايىشلارغا خىتاينىڭ قول تىققانلىقى ۋە خىتاينىڭ ئامېرىكىنى ئىچىدىن يىغىشتۇرۇش ھىيلە-نەيرەڭلىرى توغرۇلۇق جۇمھۇر رەئىسىمىز مەمتىمىن ئەلى ئەپەندىم ئېكستە تەپسىلىي توختالدى. ئەگەر ئەركىن دۇنيادا ئەركىن پىكىر قىلىش، تەپەككۇر قىلىش ھەۋىسىڭلار بولسا، توپ-توپلاردىكى قۇرۇق سۆزگە، لاپ ئاتقانلارغا ئەگەشمەي، دوكتور مەمتىمىن ئەلى ئەپەندىمگە ئەگىشىۋالساڭلار، ھەرگىز زىيان تارتمايسىلەر. رەھمەت. ئېلان قىلىۋالدۇق. ئەمدى بىز ئەسلى ھازىرقى ۋەزىيەت توغرۇلۇق بىر تەييارلىقنى قىلغان، ئەمما يېڭىدىن ئەھۋال كۆرۈلگەن بۇ ئىسرائىلىيە بىلەن ئىران مۇناسىۋىتى توغرۇلۇق گەپنى باشلاپ بەرگەن بولسىڭىز، سىز بۇ قېتىملىق ئىسرائىلىيەنىڭ ئىرانغا قىلغان ھۇجۇمى ۋە بۇنىڭ ئالدى كەينىدىكى ئىشلارغا قانداق قارايسىز؟ مەرھەمەت. رەھمەت. بىرىنچىسى، ئامېرىكىنىڭكى ئىچكى قىسمىدا بولۇۋاتقان ئىشلارغا ھېلى كېلەيلى. ھازىر ئىسرائىلىيە بىلەن ئىران ئوتتۇرىسىدا جىددىي ئېلىپ بېرىلىۋاتقان توقۇنۇشقا قىسقىچە نەزىرىمىزنى سالايلى. ئىسرائىلىيەنىڭكى ئۆتكەن قېتىملىق سىز بىلەن ئۆتكۈزگەن بىر سۆھبىتىمىزدە دەپ ئۆتكەندەك، بۈيۈكرەك ئىسرائىلىيە دەيدىغان بىر پىلانى بار. بۇ بۈيۈكرەك ئىسرائىلىيە دېگەن بۇ پىلاندا ئادەتتە بىز ئىسرائىلىيەنىڭكى ئۆزىنىڭ ھازىرقى زېمىنىنى تېخىدىنمۇ كېڭەيتىپ، ئىسرائىلىيە ئۆزىگە تەۋە دەپ قارايدىغان ۋە ھازىرقى ئوتتۇرا شەرقتىكى بىر قىسىم مۇسۇلمان ئەللىرىنىڭ زېمىنى بولغان شۇ رايونلارغا كېڭىيىش بىر پىلانى بار. بۇ پىلاننىڭكى مۇھىم بىر قىسمى مۇشۇ زېمىنلارغا ئىگە بولغان شۇ دۆلەتلەرنىڭكى ئىچكى قىسمىغا قارىتا قالايمىقانچىلىق چىقىرىش ۋە ئۇلارنى ھەربىي ۋە دىپلوماتىيە ۋە ئىقتىسادىي جەھەتلەردىن جازالاش خاراكتېرلىك ھەرىكەتلەرنى ئېلىپ بېرىش ئارقىلىق ئىسرائىلىيەنىڭكى بۇ پىلاننى ئىشقا ئاشۇرۇش كۆزلىنىدۇ. ھەم بۇنىڭدا يەتتە دۆلەت تىلغا ئېلىنغان. ۋېسلى كلاركنىڭكى ئەينى ۋاقىتتىكى 2007-يىلدىكى بىر سۆھبىتىدە ئېلان قىلىنغان. ۋېسلى كلارك دېگەن ئامېرىكىنىڭكى يۇقىرى دەرىجىلىك ھەربىي ئەمەلدارى. بۇ مۇشۇ پىلاننىڭكى بارلىقىنى تۇنجى قېتىم ئاشكارا شەكىلدە ئوتتۇرىغا قويغان. بۇ پىلانغا بىز جىق كىرىپ كەتمەيلى. بۇنىڭ ئىچىدە يەتتە ئىسلامىي دۆلەتنىڭ ئىچىدىكى ئەڭ ئاخىرقى يىقىلماي كەلگىنى ئىرانتى. ئەمدى بۇ قېتىم ئىران نىشانغا ئېلىنىۋاتىدۇ. ئىراننى نىشانغا ئېلىش بۈگۈنكى گەپ ئەمەس. ئىران نىشانغا ئېلىش 1990-يىلدىن تارتىپ باشلانغان. ئىراننىڭكى ئۆزىدە ئىسرائىلىيەنىڭكى مىللىي بىخەتەرلىكىگە بىۋاسىتە تەھدىت بولىدۇ دەپ قارالغان يادرو قوراللىرىنى راۋاجلاندۇرۇۋاتىدۇ دېگەن بىر ئىدىيەنى چىقىش قىلىپ، ئىران نىشانغا ئېلىنغان. ھەم بۇ ئامېرىكىدىكى نۇرغۇنلىغان نېئوكونلار دەپ قويىمىز، نېئوكونسېرۋاتىستلار دەيمىز. بۇلار ئىزچىل تۈردە مانا مۇشۇ ئىرانغا ھۇجۇم قىلىشتىن ئىبارەت مۇشۇ پىلاننى قوللاپ، ئامېرىكىنىڭكى بۇ ئۇرۇشتا ئىسرائىلىيەنى مۇتلەق قوللىشى ۋە ئىسرائىلىيەنىڭكى بۇ پىلاننى ئىشقا ئاشۇرۇشقا ياردەم بېرىشىگە چاقىرىق قىلىپ كەلگەن. بۇلارنىڭ ئىچىدە نۇرغۇنلىغان يۇقىرى دەرىجىلىك، ئامېرىكىنىڭكى يۇقىرى دەرىجىلىك سىياسىي ئەربابلىرى بار، ئىقتىسادىي ئەربابلىرى ۋە ھەربىي ئەربابلىرى قاتارلىقلار بار. ئەمدى بۈگۈنگە كەلگەن ۋاقتىدا ئىسرائىلىيە ئۆزىنىڭكى بۇ پىلاننى ئىشقا ئاشۇرۇشتىكى توسالغۇلارنىڭكى ھەممىنى ئاساسەن يوقىتىپ بولدى. خاماس يوقالدى، يەنى ئىران ياردەم بېرىپ كېلىۋاتقان خاماس يوقالدى. ھېزبۇللانىڭ كۈچى زور دەرىجىدە ئاجىزلاشتى. سۈرىيەدە ئىراننىڭكى سۈرىيە چېگرىسى ئارقىلىق ياكى زېمىنى ئارقىلىق ئىرانغا تەھدىت سېلىش مۇمكىنچىلىكى ئاساسەن يوقىتىلدى. ئەمدى ھازىر ئىراندىن ئىبارەت، ئىران ئەمدى ئۆزىنىڭكى زېمىنىغا قايتىپ، ئۆزىنىڭ زېمىنىدا ئىرانغا قارشى تۇرۇشنى داۋاملاشتۇرۇۋاتقان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئەمدى ئىراننىڭكى ئىسرائىلىيەنىڭ نەزىرىدىكى ئەڭ چوڭ ھەربىي خىرىسى بولغان يادرو قوراللىرىنى ۋە بۇنىڭ يادرو قوراللىرىغا ئائىت پروگراممىلار، ئەسلىھەلەر ۋە خادىملارنىڭ ھەممىنى يوقىتىشتىن ئىبارەت بۇنداق بىر شۇ چوڭ پىلاننىڭ ئىچىدىكى كىچىك پىلان ئىشقا ئاشۇرۇلۇۋاتىدۇ. ئەمدى بۇ ئۇرۇش باشلاندى، 13-چىسلا ئەتىگەندە باشلاندى. ھازىر بۇ ئۇرۇش باشلانغاندىن كېيىن ئالدى بىلەن دەيكى، ئىككى چوڭ سەتچىلىك، ئىككى چوڭ نومۇسلۇق ئىش يۈز بەردى. بىرىنچىسى، ئەمەلىيەتتە يەكشەنبە كۈنى، مۇشۇ يەكشەنبە كۈنى ئومماندا ترامپنىڭكى ھازىرقى ھۆكۈمىتى بىلەن ئىران ھۆكۈمىتى ئوتتۇرىسىدا ئىراننىڭكى مۇشۇ يادرو قوراللىرى پروگراممىسىنى قانداق قىلىش ھەققىدىكى بىر يىغىن ئۆتكۈزۈلمەكچى ئىدى. ئەمما ئىسرائىلىيە ترامپنىڭكى بۇ يىغىننىڭكى نەتىجىسىنى كۈتۈپ ئولتۇرماي، ئۇنىڭدىن ئىككى كۈن ئىلگىرى بۇ ھۇجۇمنى قوزغىدى. دېمەك، نېتانياخۇ ترامپنىڭكى بۇ قېتىملىق يىغىنىنى پۈتۈنلەي ئالدى بىلەن بۇزۇۋەتتى. بۇ ئويۇننى ئىسرائىلىيە ئالدى بىلەن بۇزۇۋەتتى. شۇنىڭ بىلەن ترامپ گەرچە بۇ ئۇرۇشنى مۈجمەل شەكىلدە قوللاۋاتقان بولسىمۇ، ھەم نېتانياخۇ ھېچنېمە دېيەلمەي ئاغزىنى تۇتۇپ قالدى. بۇ بىر نومۇسلۇق بىر ئىش. ئىككىنچى نومۇسلۇق ئىش، بۇ قېتىملىق ھۇجۇمدا ئىسرائىلىيە ئىراننىڭكى يۇقىرى دەرىجىلىك ھەربىي ئەمەلدارلىرىنىڭكى كۆپىنى قەتل قىلدى. ئىنتايىن يۇقىرى دەرىجىدىكى توغرىلىق نىسبىتى بار دەپ قارالغان ئوپېراتسىيوندا ئۇلارنىڭكى ئادەملىرىنى قەتل قىلدى ھەم بىر قىسىم يادرو ئەسلىھەلىرىنى ۋەيران قىلدى. تېخىدىنمۇ ئېچىنىشلىقى ۋە ھەيران قالارلىقى، ئىران ئۇزۇن ۋاقىتلاردىن بېرى تېھراننىڭ ئەتراپىدا ئۆزىنىڭ درونلىرىنىڭكى بىر بازىسىنى قۇرغان. يەنى ئىران ھۆكۈمىتىنىڭ بۇرنىنىڭ ئاستىدا ئۆزىنىڭكى درونلىرىنىڭكى بازىسىنى قۇرۇپ، بۇ قېتىمقى ئۇرۇشتا ئۇ درونلارنى قويۇپ بېرىپ، ئىراننىڭكى يادرو ئەسلىھەلىرى ۋە باشقا ھەربىي ئەسلىھەلىرىنى ۋەيران قىلىشتا قوللاندى. بۇنداق بىر ئۇرۇشنى بىز يېقىندا، ياكى بۇ خىل تاكتىكىنى بىز يېقىندا ئۇكرائىنا بىلەن روسىيە ئوتتۇرىسىدىكى ئۇرۇش، يەنى روسىيەنىڭكى ئىچكى قىسمىدىكى ھەربىي ئايروپىلانلىرىنىڭكى يۈك ماشىنىلىرىنىڭ ئىچىگە ئورۇنلاشتۇرۇلغان درونلار ئارقىلىق پارتلىتىلغانلىقىنى، ۋەيران قىلىنغانلىقىنى كۆردۇق. يەنى بەزى تەھلىللەرگە ئاساسلانغاندا، روسىيەنىڭكى 30% ھەربىي ئايروپىلانلىرى ۋەيران قىلىندى دېيىلدى. گەرچە بۇنىڭغا روسىيە قارشى تۇرۇپ، ھازىر ھەربىي قارشىلىق كۆرسىتىۋاتقان بولسىمۇ، لېكىن ئىككى خىل تاكتىكىنىڭكى ئىنتايىن ئوخشاشلىقى ئادەمنى ناھايىتى ھەيران قالدۇرىدۇ. بۇنى ئىسرائىلىيە قىلدى، ئالدىنقىسىنى ئۇكرائىنا قىلدى. بۇ يەردە بىر چوڭ بىر ھېلىقى ماسلاشتۇرۇش ھەرىكىتى، ماسلاشتۇرۇش قوماندانلىق بىلەن ئېلىپ بېرىلمىسا، بۇ ئىككى تاكتىكىنىڭ ئىشلىتىلىشى ئۇ قەدەر توغرا ۋە ئۇ قەدەر ئوخشىشىپ كەتكەن شەكىلدە يۈز بەرمەيتتى دەپ قاراشقا بولىدۇ. ئەمدى سۆزىمىزنىڭ مەركىزىگە كېلەيلى. ئەمدى بۇ قېتىملىق ئاساسلىق نۇقتا ئىسرائىلىيەنىڭكى ئىرانغا قىلغان ھۇجۇمىدا ھازىر شىددەتلىك داۋاملىشىۋاتىدۇ. ئىراننىڭكى ھاۋادىكى ئۈستۈنلۈكى ئاساسەن يوق ھازىر. بۇ يەردە ئۇرۇشنىڭ خاراكتېرى، ھازىر خاراكتېرىدە ئالغان ۋاقىتتا ئىران ھۇجۇم قىلغۇچى، نېمە، ئىسرائىلىيە ھۇجۇم قىلغۇچى، ئىران مۇداپىئەدە تۇرغۇچى ئورۇندا تۇرۇۋاتىدۇ. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا ئىران چەكلىك دەرىجىدە ئۆزىنىڭكى يىراقتىن باشقۇرۇلىدىغان بومبىلار ئارقىلىق ئىسرائىلىيەنىڭكى ئىچكى قىسمىدىكى، مەسىلەن، تېل ئاۋىۋنى، خايفانى ۋە باشقا شەھەرلەرنى پارتلىتىپ، قارا قوياق پارتلىتىشقا باشلاۋاتىدۇ. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا ئىران شۇنداق بىر ئاگاھلاندۇرۇش چىقاردىكى، كىمكى ئىسرائىلىيەنى قوللايدىكەن، ئۇ بىزنىڭ دۈشمىنىمىز دېگەننى ئوتتۇرىغا چىقاردى. ئەمدى بۇ يەردىكى ھالقىلىق نۇقتا، ئامېرىكا بۇ ئۇرۇشقا قاتنىشامدۇ يوق؟ ئەڭ ھالقىلىق نۇقتا بۇ. ئەمدى ھازىر ترامپنىڭكى ھازىرقى بۇ ئىشقا قايتۇرغان ئىنكاسلىرىدا ترامپنىڭكى بۇ ھۇجۇمدىن تولۇق خەۋىرى بارلىقى ئىلگىرى سۈرۈلۈۋاتىدۇ. توغرا. ئۇنىڭ ئۈستىگە ئىسرائىلىيە ئامېرىكا بىلەن مەسلىھەتلەشمەي تۇرۇپ، گەرچە ئامېرىكىنىڭ پىلانىنى، سۆھبەت پىلانىنى بۇزۇۋەتكەن بولسىمۇ، بۇ ئۇرۇشنى ئەپ بارالمايدۇ. چۈنكى بۇ ئۇرۇشنىڭ ئاقىۋىتى ئىنتايىن كېڭىيىپ كېتىشى مۇمكىن ھەم قورقۇنچلۇق تۈسنى ئېلىشى مۇمكىن. نېمە ئۈچۈن؟ چۈنكى بۇ يەردە رۇسىيە بىلەن خىتايدىن ئىبارەت ئىران ھەربىي ئىتتىپاقدىشى بار. ئۇنىڭ ئۈستىگە ئىران شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭكى مۇھىم ئەزالىرىنىڭ بىرسى. بۇ ۋاقىتتا شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىمۇ بۇ ئىشقا ئىنكاس قايتۇرۇشقا مەجبۇرلىنىدۇ. ئەگەر مۇشۇنداق بولغان ۋاقتىدا، ئەگەر قاچانكى ياكى رۇسىيەنىڭ، خىتاينىڭ ياكى ھەر ئىككىلىسىنىڭكى ئىرانغا بېرىدىغان ھەربىي ياكى باشقا جەھەتتىكى، لوجىستىكا ۋە باشقا جەھەتتىكى ياردەملىرى ئاشكارىلىنىدىغان بولسا، بۇ ۋاقىتتا ئامېرىكىنىڭكى بۇ ئۇرۇشقا قاتناشماي ئامالى يوق. ئەگەر، گەرچە بۈگۈن ئامېرىكا بۇ ئۇرۇشقا قاتناشمايمىز دېگەندەك ئىپادە بىلدۈرگەن بولسىمۇ، ئەمما ئۇرۇشنىڭ تەرەققىياتى بۇ ئىپادىنى ھەر ۋاقىت ئۆزگەرتىشكە مەجبۇرلايدۇ. ئەگەر ئامېرىكا جىم تۇرۇۋېرىپ قاپ قالسا، ئىسرائىلىيە ئېغىر زەربىگە ئۇچراۋېرىپ قالسا، بۇ ۋاقىتتا ئامېرىكا تۈرلۈك شەكىللەردە، ياكى ئامېرىكىنىڭ ئىچىدە بىر چوڭ بىر ۋەقە يۈز بېرىدۇ، ياكى ئامېرىكىنىڭكى چەت ئەلدىكى مەلۇم بىر ئاساسلىق مۇئەسسەسە، ئەلچىخانىسىنىڭ ئىچىدە ئېغىر زەربىگە ئۇچرايدۇ قاتارلىقلار بولغان ۋاقىتتا، خۇددى ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىكى پېرل خاربور ئۇرۇشىدا ياپونىيەنىڭ ھۇجۇمىدىن كېيىن، ئارىسالدىلىق تۇرۇۋاتقان ئامېرىكا ئىككىنچى دۇنيا ئۇرۇشىغا قاتنىشىشقا مەجبۇرلانغاندەك، بۇ قېتىمدا شۇنداق بىر پېرل خاربور ھەرىكىتىدىن كېيىن ئامېرىكا بۇ ئۇرۇشقا قاتنىشىدۇ. بۇ ئۇرۇشقا قاتناشقان ۋاقتىدا بۇ ئۇرۇشنىڭكى نېمىسى كېڭىيىدۇ، كۆلىمى كېڭىيىدۇ. ئۇنىڭ ئۈستىگە خەۋىرىمىز بار، ئامېرىكىنىڭكى ئىراننى قورشاپ تۇرغان رايونلاردا ۋە دۆلەتلەردە نۇرغۇنلىغان ھەربىي بازىلىرى بار. ئەگەر ئىران خۇددى ئۆزى دېگەندەك ئامېرىكىنىڭ ھەربىي بازىلىرىنىڭ قايسىغا ياكى بىر قىسمىغا ياكى ھەممىسىگە ھۇجۇم قوزغايدىكەن، بۇنداق ئېھتىماللىق بەك تۆۋەن، چۈنكى ئىراننىڭ ئۇنداق ئىقتىدارى يوق. ئەگەر شۇنداق قىلىپ بولسىمۇ، بىر ئىككىسىگە ھۇجۇم قىلىپ قالسا، بۇ ۋاقىتتا ئامېرىكىنىڭكى بۇ ئۇرۇشقا قاتنىشىشى يەنىلا مۇقەررەرلىشىدۇ. بۇ ۋاقىتتا ئىران ئېغىر زەربىگە ئۇچرايدۇ. ھەتتاكى ئىراندا ئېھتىمال ھۆكۈمەت ئالمىشىشى، يەنى رېجىم ئۆزگىرىشى دەيمىزغۇ، رېجىم ئۆزگىرىشى بولۇشى مۇمكىن. ئۇنىڭ ئۈستىگە ئىرانلىقلارنىڭكى ئىچىدىمۇ ھازىرقى ھۆكۈمەتكە بولغان، ھازىرقى ھۆكۈمەتنىڭكى ئورنى ۋە ئۇلارنى قوللاشتا ناھايىتى مۇرەككەپ ئامىللار. ئەگەر چوڭ جەھەتتە ئېلىپ ئېيتقان ۋاقتىدا ھەممە ئادەم ئىراننىڭ ھازىرقى ھۆكۈمىتىنى قوللاپ كەتمەيدۇ. ئۇنىڭ ئۈستىگە ئىرانلىقلارنىڭ ئىچىدە ھازىرقى ھۆكۈمەتكە قارشى بولغان كۈچلەر توپلىنىپ، ھەتتا ئىراننىڭ ئىچكى قىسمىدىمۇ ئىچكى تاشقى ياردەملەر سەۋەبلىك قالايمىقانچىلىق، ھەتتا قوزغىلاڭ ياكى ھەربىي ئۆزگىرىش بولۇشى مۇمكىن. بۇنىمۇ چەتكە قېقىشقا بولمايدۇ. ئىران ئۇزۇن يىللاردىن بېرى ئۆزىنىڭ ئىچىگە نىسبەتەن ئىنتايىن قاتتىق قوللۇق سىياسەت يۈرگۈزگەنلىكى ۋە ئۆزىنىڭكى دىنىي ساقچىلىرى ۋە ئىستىخبارات ئورۇنلىرى ئارقىلىق خەلقنى باستۇرغانلىقى سەۋەبلىك، خەلقنىڭكى ئىران ھۆكۈمىتىگە بولغان قارشىلىقى زور. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا، خەلقنىڭ يەنە بىر قىسمى ئىراننىڭ ھۆكۈمىتىنىڭكى بۇ ئۇرۇشتىكى بارلىق ھەرىكەتلىرىگە جانپىدالىق بىلەن قاتنىشىشى مۇمكىن. بۇنداق ئامىللار ۋە بۇ توپلۇملارمۇ بار ئىراننىڭ ئىچىدە. شۇڭا ئىنتايىن بىر مۇرەككەپ ئەھۋال، ئەمما ئىران ئېغىر زەربىگە ئۇچرايدۇ. بۇ قېتىم ئىران ھەتتاكى رۇسىيە بىلەن خىتاي ئوتتۇرىسىدىكى، خىتاي ئىككىلىسى ئىرانغا ياردەم بەرگەن تەقدىردىمۇ، ئەگەر ئامېرىكىلا ئارىلىشىپ قاپ قالسا، بۇ ۋاقىتتا ئىراننىڭ مەۋجۇتلۇقى ئېغىر خىرىسقا ئۇچرايدۇ. ئەمدى بىز ئۈچۈن، ئەمدى بىز شەرقىي تۈركىستانلىقلارغا نىسبەتەن ئېلىپ ئېيتقان ۋاقتىدا، خىتاينىڭكى بۇ ئۇرۇشقا بىۋاسىتە ياكى ۋاسىتىلىق شەكىلدە قاتنىشىش مۇمكىنچىلىكى بىر قەدەر زور بولۇشى مۇمكىن. ئىران كەلگۈسىدە خۇددى ئۇكرائىناغا ئوخشاش بىر پروكسى، يەنى ۋاكالىتەن بىر ئۇرۇشنىڭكى سەھنىسى بولۇپ قېلىشى مۇمكىن. بۇ يەردە باشقا چوڭ كۈچلەر، مەسىلەن، خىتاي ۋە رۇسىيە بىر تەرەپ، ئىران بىر تەرەپتە، ئامېرىكا، ئىسرائىلىيە ۋە ھەتتاكى ناتو قاتارلىقلار بىر تەرەپتە تۇرۇپ، بۇ يەردە بىر چوڭ بىر رايون خاراكتېرلىك بىر ئۇرۇش بولۇشى مۇمكىن. بۇنىڭ ئېھتىماللىقىمۇ چوڭ بولدى. ئەلۋەتتە، بۇ ھازىر بولۇۋاتقان ئۇرۇشنىڭكى تەرەققىياتىغا باغلىق. كۆرۈۋاتىمىزكى، بۇ يەردە چوڭ بىر دىپلوماتىيە تىرىشچانلىقى بولمايۋاتىدۇ. دىپلوماتىيە تىرىشچانلىقى ئاللىبۇرۇن يوقالدى ياكى ئاشۇ ھۇجۇمدىن كېيىن ئۇ مۇمكىنچىلىككە ئايلانمىدى. نېتانياخۇنىڭ نەزىرى دىپلوماتىيە ئەمەس. نېتانياخۇنىڭ مەقسىتى ئىرانغا ھۇجۇم قىلىش ئارقىلىق ئامېرىكىنى بۇ ئۇرۇشقا سۆرەپ كىرىش. شۇ ئارقىلىق ئۆزىنىڭ رەقىبى، يەنى ئۆزىنىڭ ئەشەددىي رەقىبى بولغان ئىراننىڭكى ئۆزىگە كەلتۈرۈۋاتقان تەھدىتىنى ئۈزۈل-كېسىل يوقىتىش. ئىراننىڭ تەھدىتى يوقالغان ۋاقتىدا ئوتتۇرا شەرقتە ئىسرائىلىيە مۇتلەق بىر ھەربىي ۋە سىياسىي كۈچ سۈپىتىدە قەد كۆتۈرىدۇ. ھېلىھەم شۇنداق بولۇۋاتىدۇ. بۇنىڭدىن كېيىن بۇ تېخىدىنمۇ چوڭ بىر يۈزلىنىشكە ئايلىنىپ، ئىران ئۆزىنىڭكى بۈيۈكرەك ئىران پىلانىنى ئىشقا ئاشۇرۇپلا قالماي، بەلكى ئوتتۇرا شەرقنىڭكى پۈتكۈل ۋەزىيىتىنى باشقۇرىدىغان، ھەتتا كونترول قىلىدىغان، سەل قاراشقا بولمايدىغان بىر رايونلۇق كۈچ بولۇشى مۇمكىن. بۇنىڭغا نە سەئۇدى ئەرەبىستان، نە تۈركىيە قارشى تۇرالمايدۇ. ئىران تۈگىگەن ۋاقتىدا ئوتتۇرا شەرقنىڭكى ھازىرقى كۈچ تەڭپۇڭلۇقىدا غايەت زور ئۆزگىرىش بولۇپ، ئىران ئۈستۈنلۈككە چىقىدۇ. بۇ خىل ئېھتىماللىق ئىنتايىن چوڭ بىر نېمىگە ئىگە. ئەمدى گېپىمنى يىغسام، بىزگە نىسبەتەن خىتاينىڭ بۇ ئۇرۇشقا قاتنىشىشى ۋە بۇ ئۇرۇشتا مەلۇم بىر روللارنى ئوينىشى ئامېرىكا بىلەن خىتاي ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتنى ئېغىر چىرىكلەشتۈرىدۇ. ئەگەر ئامېرىكا ھازىرنىڭ ئۆزىدە خىتايغا بولغان سىياسىتى ئارىسالدىلىق، يۇمشاق قوللۇق ياكى بىر خىل كۈچلۈك سىياسىي ئىرادىنىڭ كەمچىللىكىنى ئىپادىلەۋاتقان بولسا، بۇ ئۇرۇش ئەۋجىگە چىققان ۋاقتىدا، بۇ ئۇرۇش ئىران ۋە ئوتتۇرا شەرقنىڭكى چېگرىسى توختاپ قالماي، بەلكى ئامېرىكىنىڭكى كەلگۈسىدىكى خىتايغا، رۇسىيەگە ۋە باشقا بۇلارنى قوللاۋاتقان، بۇلارنىڭ ئىتتىپاقداشلىققا قاراتقان تاشقى سىياسىتىگە قارىتا بۇرۇلۇش خاراكتېرلىك ئۆزگەرتىشلەرنى ئەپ كېلىشى كېرەك. مېنىڭ چۈشىنىشىمدە، شۇنداق بولغان ۋاقتىدا خىتاي بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت جىددىي بۇزۇلۇشى مۇمكىن. ئەمما يەنە بىر جەھەتتە ئېلىپ ئېيتقان ۋاقىتتا، بىز شۇنىمۇ ئىنتايىن سەزگۈرلۈك بىلەن كۆزىتىشىمىز كېرەككى، ئىران، خىتاي ۋە رۇسىيە ئوتتۇرىسىدىكى ھەربىي بىرلىكمۇ ئىنتايىن چىڭىيدۇ. رۇسىيە بۇنىڭدا چوڭ رولنى ئوينىيالماسلىقى مۇمكىن، چۈنكى ئۇنىڭ بىر پۇتى ئۇكرائىنادا پاتقاققا پېتىقلىق. ئەمما خىتاي بۇنىڭدا، ئەلۋەتتە، خىتايمۇ ئالدىراپ تەۋەككۈل قىلمايدۇ. خىتايمۇ ھېساباتنى قىلىپ بولغاندىن كېيىن بۇ ئۇرۇشقا كىرىدۇ. لېكىن بۇ ئۇرۇشقا كىرگەنلىكى ئېنىقلىنىپلا قاپ قالسا، خىتاينىڭ تارتىدىغان زىيىنىمۇ ئىنتايىن زور بولىدۇ. سۆزۈم تۈگىدى. رەھمەت. ئەمدى مۇنداقچە قارىساق، ئەگەر خىتايغا يېقىن تۇرسا، زىيان تارتىدۇ دېگەن بىر نەتىجىنى كۆردۇق ئەمەلىيەتتە. بۇ ئىرانمۇ خىتاي بىلەن بەك ئۆزىنىڭ يېقىنچىلىقىنى ئىپادىلەپ كەلگەن نەچچە ۋاقىتتىن. ھەتتا ئۆزىنىڭكى راكېتا ياسايدىغان، ھەربىي ئاتوم قورال ياسايدىغان مەھسۇلاتنى خىتايدىن سېتىۋالغان بىر نېمىسى بار بۇلارنىڭكى. بىر ئۇچۇر تارقالغان. خىتايدىن شۇنى ئاتوم قورالىنى ياسايدىغانغا تەييارلىق قىلىپ سېتىۋالغانلىقى ئۈچۈن بۇنى بىر، ئىسرائىلىيە بۇنى بىر ئىسپات كۆرسىتىپ، بۇلار مانا ئاتوم قورالىنى ياسىماقچى ئالدىمىزدا دەپ، شۇنىڭ ئىسپاتى سۈپىتىدە ئاتومنى ياسىۋېتىدۇ دەپ تۇرۇپ قىلدى بۇ ئۇرۇشنى. بۇ سەۋەب شۇ بولدى. ئۇنىڭدىن كېيىن ترامپنىڭ دېگىنىدە 60 كۈن ۋاقىت بەردۇق. سىلەر بىلەن مۇشۇ بىر كېلىشەيلى دېسەك، سىلەر ئۇنىمىدىڭلار. مانا بۇ ئىش 61-كۈنى بولدى. ئەمدى 61-كۈنى بولغان چاغدا مۇشۇنچىلىك بولدى. يەنە بىزنىڭكى بىر يەرگە كېلىپ كېلىشىم تۈزۈش ئېھتىماللىقىمىز بار. ئەگەر بۇنىڭغا ئۇنىمىساڭلار، بۇنىڭدىن كېيىن كۆرىدىغان كۈنۈڭلار ھازىرقىدىن نەچچە ھەسسە يامان بولىدۇ دېگەن بىر گەپنى قىلدى. ئەمەلىيەتتە ترامپ بۇ قېتىم ئىسرائىلىيەنىڭكى قىلىدىغان ئىشىنى بىلىدۇ. ئامېرىكا، ئىسرائىلىيە ئاساسەن ئۆزئارا بىرلىشىپ قىلغان دېگەن قاراش ئوتتۇرىدا. ئانداق ئىكەن، دېمەك، ئامېرىكا، ئىسرائىلىيە ئىتتىپاقلىقى بۇزۇلمايدىغان ئىتتىپاقلىق ھەم ئامېرىكا ئىسرائىلىيەنىڭ ئىچىدە تۇرۇپ، ئىسرائىلىيەدە بىزنىڭ نۇرغۇن ئادەملىرىمىز بار، ئىسرائىلىيەگە ئېتىلغان ئوقنى بىز ئۆزىمىزنىڭ ئادىمىنى قوغدايمىز دەپ، ئۇلارنىڭ راكېتالىرىنى ئۇرۇپ چۈشۈرۈش نېمىسىگە قاتنىشىپ بولدى، ئوپېراتسىيەسىگە. ئۇنىڭدىن كېيىن ئۆزىنىڭ پاراخوتلىرىنى شۇ ھەربىي ھەرىكەتكە قاتنىشىشقا بۇيرۇدى. دېمەك، بۇ ئامېرىكا، ئىسرائىلىيە بۇ تەرەپكە ئۆتۈپ بولدى. خۇددى سىز دېگەندەك، ئەمدى قالغانلار چىقامدۇ، چىقمامدۇ دېگەنگە، مېنىڭ ئازراق نېمەم بۇ خىتاي ئۆزىنىڭكى بىرگە تۇرغان ئادىمىنىڭ بېشىغا كۈن كەلگەن چاغدا كۆپىنچە ۋاقىتلاردا تاشلىۋېتىپ ماڭىدۇ. سۈرىيە بولدى. سۈرىيەدىكىنى كۆردۇق. رۇسىيەچىلىكمۇ قىلمىدى خىتاي. ئەمدى مېنىڭچە بۇ ئىرانغا كەلگەندىمۇ خىتاي يەنە بېشىنى ئىچىگە تىقىۋالىدۇ. ئەمدى بىزنىڭ ئۈمىدىمىز نوچى بولسا ئوتتۇرىغا چىقىپ باققان بولسا، خىتاي ئوتتۇرىغا تارتىلغان بولسا، بىز ئەمدى كۆرسەك بولدى، بىزگە پايدىسى بولىدۇ دەپ ئويلايمەن. خەير. ئەمدى ئاقساراي بىلەن خاۋارد ئۇنىۋېرسىتېتى ئوتتۇرىسىدىكى زىددىيەت نېمە ۋەجىدىن؟ خاۋاردنىڭ ئوقۇش پۈتتۈرۈش مۇراسىمىدا نۇتۇق سۆزلەش نۆۋىتىنى خىتاي ئوقۇغۇچىغا بېرىشى نېمىنى بىلدۈرىدۇ؟ بۇ بىر ئاددىيلا پىكىر ئىختىلاپىمۇ؟ مۇشۇ توغرىسىدا بۇ بىر ئۇزۇن سىز ئېكستە جىق نەرسىلەرنى چىقاردىڭىز. بۇ ھەقتە مەن بىر ماقالىمۇ يازدىم. خارۋاردنىڭكى خىتاي كوممۇنىستىك پارتىيەسى بىلەن بولغان چوڭقۇر باغلىنىشى. بۇ باغلىنىش ئەينى ۋاقىتتا نىكسوننىڭكى، ئامېرىكا پىرېزىدېنت نىكسوننىڭكى باش مەسلىھەتچىسى بولغان خېنرى كىسسىنگېرنىڭكى 1971-يىلىغۇ دەيمەن، خىتايغا بولغان زىيارىتى، مەخپىي زىيارىتى، جۇ ئېنلەي بىلەن كۆرۈشۈش ئارقىلىق بۇ يەردە ئىككى چوڭ كېلىشىم تۈزىدۇ. بىرسى خىتاي بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا خىتاي خەلق جۇمھۇرىيىتىگە ۋەكىللىك قىلىدىغان بولىدۇ. ئۇ ۋاقىتتا تەيۋەن بار، تەيۋەن چىقىرىۋېتىلىدۇ. ئىككىنچىسى شۇ دېگەن ۋاقىتتا خىتايغا نىسبەتەن چوڭ بىر ئىقتىسادىي ياردەم بېرىپ، خىتاينىڭكى ھازىرقىدەك ئىقتىسادىي جەھەتتە قەد كۆتۈرۈشىدە ئىنتايىن مۇھىم ئورۇن ئوينايدۇ بۇ قېتىملىق، نېمە، سۆھبەت. شۇنىڭدىن كېيىن ئۇرۇشقا كەلگەن باشقا ۋەقەلەرنى بىلىمىز. ئەمدى بۇ يەردە مەن قىسقىلىپ ئۆتىدىغان ئىككى نۇقتا بار. بىرسى، 1980-يىللاردا دۇنيا بانكىسى شۇ قېتىملىق يىغىننىڭكى روھىغا ئاساسەن خىتايغا زور مىقداردا قەرز پۇل بېرىشكە باشلايدۇ. ئىككىنچىسى، ئامېرىكىنىڭكى چوڭ شىركەتلىرى، چوڭ ياسىمىچىلىق شىركەتلىرىنىڭ كۆپىنچىسى خىتاي ئىچىگە كىرىپ تۇرۇپ، ئۆزلىرىنىڭ زاۋۇتلىرىنى قۇرىدۇ. ئىگىلىكىدىكى، ئەينى ۋاقىتتا ھېلىقى ھەمكارلىق شىركەتلىرى، زاۋۇتلىرى ۋە كورپوراتسىيىلىرىنى قۇرغان ۋاقىتتا خىتاي كۆپىنچىسى تاشقى تەرەپنى ياكى يەنە بىر تەرەپنى ئامېرىكىنىڭ شىركەتلىرىگە بېسىم ئىشلىتىپ، ئۇلارنىڭكى تېخنىكىنى ئۆزىگە ئۆتۈنۈپ بېرىشكە قىستىغان. بۇنىڭغا ئامېرىكا غىڭ قىلمىغان. ئەمدى بۇنىڭغا يەنە بىر چوڭ بىر ئارقا كۆرۈنۈش بەرسەم، بىز 1975-يىلى پېرۇنىڭ پايتەختى لىمادا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭكى سانائەت تەرەققىياتى ۋە ھەمكارلىق تېمىسىدىكى بىر ئەھدىنامە ئىمزالانغان. بۇ تارىخىي خاراكتېرلىك بىر ئەھدىنامە. ئەمدى دۇنيادىكى سىياسىيونلار ئەمدى بۇ ئەھدىنامىنى ئېسىگە ئېلىۋاتىدۇ. بۇ ئەھدىنامىدە ئاساسلىق ئىدىيە نېمە دېگەن ۋاقتىدا، بۇنىڭدىن كېيىن سانائەتتە تەرەققىي قىلغان چوڭ دۆلەتلەر، يەنى شىمالىي ئامېرىكىدىكى ۋە ياۋروپادىكى چوڭ دۆلەتلەر ئاستا-ئاستا سانائەتسىزلەشتۈرۈلۈپ، سانائەتنىڭ كۆپ قىسمى ئۈچىنچى دۇنيا ئەللىرىگە يۆتكىلىدۇ دېيىلگەن. ئەمدى كىسسىنگېرنىڭكى خىتايغا زىيارىتى بىلەن ئۇنىڭ ئارقىسىدا 75-يىلى لىمادىكى بۇ ئەھدىنامىنىڭ ئوتتۇرىسىدا چوڭقۇر باغلىنىش بار. يەنى بۇ باغلىنىش قانداق دېگەن ۋاقىتتا، خىتاي ئاللىبۇرۇن تاللانغان. ئىقتىسادىي جەھەتتە غەربنىڭ ئىقتىسادىنىڭكى، نېمە، سانائىتىنىڭكى، سانائەت بىلىملىرى، تېخنىكىلىرى ۋە ئادەملىرىنىڭكى كۆپىنچىسى خىتايغا ئاقىدۇ، خىتاي باش كۆتۈرۈلىدۇ، غەربتىكى سانائەت ئاستا-ئاستا ئۆلتۈرۈلىدۇ دېيىلگەن. سىلەر دېترويتقا قاراپ بېقىڭلار، ئامېرىكىدىكى. باشقا چوڭ سانائەت مەركەزلىرىگە قاراپ بېقىڭلار. ئامېرىكىغۇ تېخى ياخشىراق. ئاۋسترالىيەنىڭكى ھازىرقى سانائەتلىشىشى نۆلگە چۈشۈۋاتىدۇ ھازىر. ئاۋسترالىيەدە ئاساسەن سانائەت يوق. كۆپىنچە ئادەم بۇنىڭ سەۋەبىنى بىلمەيدۇ. دېمەك، مۇشۇ ئورۇنلاردا مۇشۇ ھەرىكەتلەرنىڭ بولۇشىدا خارۋارد ئاچقۇچلۇق رول ئوينىغان. خارۋارد، ئۇنىڭ ئۈستىگە ئامېرىكىنىڭكى تاشقى سىياسىتىنى بەلگىلەيدىغان تاشقى مۇناسىۋەتلەر كونسېل، Council on Foreign Relations دېگەن بىر تەشكىلات بار. بۇ ئاچقۇچلۇق تەشكىلات، ئامېرىكىدىكى تاشقى ئىشلارنىڭ مېڭىسى دېيىشكە بولىدۇ. بۇ سىلەرنىڭكى State Department نى، تاشقى ئىشلار مىنىستىرلىكىڭلارنى ئاساسەن باشقۇرىدۇ. ھەم ئۇنىڭغا ئادەملىرىنى قويىدۇ. ئامېرىكىدىكى چوڭ-چوڭ يەردىكى تاشقى ئىشلار مۇناسىۋەتلىك ئادەمنىڭ ھەممىسى مۇشۇلارنىڭ بۇيرۇقىسىز ئىش قىلالمايدۇ. ئەنە مۇشۇنىڭ نۇرغۇن ئادەملىرى خارۋاردتىن كەلگەن. ئەڭ يېقىنقىسى جېك ساللىۋان. مۇشۇمۇ خارۋاردنىڭ ئادىمى. ئاناندىن كېيىن دۇنيا ئىقتىساد مۇنبىرىنىڭكى ئىلگىرىكى، ھازىرقى ئۇ ئالماشتۇرۇلدىغۇ. 30 نەچچە يىل، ھەتتا 40 يىلغا يېقىن دۇنيا ئىقتىساد مۇنبىرىنى باشقۇرۇپ كەلگەن كلاۋس شۋاب دېگەنمۇ دەل مانا مۇشۇ خارۋاردتىن كەپ چىققان. دېمەك، خارۋارد نوقۇلادىكى بىر ئۇنىۋېرسىتېت ئەمەس. بۇ دۇنيانىڭ سىياسىتىنى بەلگىلەشتىكى بىر چوڭ مېڭىنىڭ ئىچىدىكى بىر مەركىزىي مېڭە شەكلىدە ئەپ كەلگەن. ئەمدى خارۋاردنىڭكى يېقىنقى بىر سېسىق نامى پۇر كەتكەن بىر ئىش ئوتتۇرىغا چىقتى. ئۇنىڭدىن باشقا ئىشلىرى، مەسىلەن، ئۇ يەردىكى كۆچۈرمىكەشلىك، ئۇلارنىڭ تەتقىقاتتىكى ناچارلىق، ئۇلارنىڭ ھېلىقى نومۇرنى چۈشۈرۈش، ھېلىقى ھەقىقىي ئىلغار ۋە ئەقىللىق بالىلارنى ئەمەس، بەلكى تېرىسىگە قاراپ تۇرۇپ قوبۇل قىلىش قاتارلىق ھېلىقى ئاكادېمىك سەۋىيەنى چۈشۈرىدىغان قىلمىشلىرىدىن سىرت، ئۇلار خىتاينىڭكى ئەمەلدارلىرىنى سىستېمىلىق تەربىيەلەپ بەرگەن. ئاخىرسىدا بۇ خىتاينىڭ يەنە بىر پارتىيە مەكتىپى دېگەن نامنى ئالغان. ئەمدى خارۋاردتىن ئىبارەت غەربنىڭ ئاكادېمىيىسىدىكى ئەڭ تاجىدار بىر ئۇنىۋېرسىتېتنىڭكى خىتاي بىلەن بىرلىشىپ، خىتاينىڭ كادىرلىرىنى تەربىيەلەپ بېرىشى. ئەگەر خىتاينىڭ كەسپىي خادىملىرىنى تەربىيەلەپ بەرسە، كىمنىڭ دەردى؟ خىتاينىڭكى ئەڭ يادرولۇق كادىرلىرىنى تەربىيەلەپ بېرىۋاتقان بىر ئۇنىۋېرسىتېتقا ئايلىنىپ قېلىشى ئادەمنى چۆچۈتىدۇ. بىز بۇنىڭدىن، بۇنى نوقۇل ھالدا خىتايلار قىلىپ بولالمايتتى بۇنى. بۇ يەردە ئامېرىكىنىڭ ئىچكى قىسمىدىمۇ ھېلىقى خىتاينىڭكى يۇقىرى كۆتۈرۈلۈپ ئامېرىكىنى بېسىشنى قوللاۋاتقان بىر قارا كۈچ بۇنىڭغا ياردەم بەرمىسە، خىتاي بۇ قەدەر پېتىنىپ ئامېرىكىنىڭكى ئەڭ سەرخىل ئۇنىۋېرسىتېتىنىڭ ئىچىگە كىرىپ تۇرۇپ، ئۆزىنىڭكى دېگەن يېرىدىكى ئادەملىرىنى تەربىيەلەتكۈزەلمەيتتى. ئىچكى تاشقى جەھەتتىن ماسلاشقان بىر ئويۇن بار بۇ يەردە. يەنى ئامېرىكىنىڭكى مېڭىسى بولۇشقا تېگىشلىك بولغان بىر ئۇنىۋېرسىتېت، ئامېرىكىنىڭكى دۈشمىنى بولغان خىتاينىڭكى سەرخىل ئادەملىرىنى تەربىيەلەپ بېرىدىغان ماندا بىر نومۇسلۇق بىر ھالەتكە چۈشۈپ قېلىۋاتقان گەپ. ئەمدى بۇنى بىلمەمتى دېسە، نۇرغۇن ئادەملەر بىلەتتى. ئەمدى نېمىشقا بۇ ترامپنىڭ ۋاقتىدا ئوتتۇرىغا چىقىپ قالدى دېگەن ۋاقىتتا، يېقىندا پەلەستىننى قوللايدىغان ئوقۇغۇچىلار ھەرىكىتى قارىۋاقتا ئەۋج ئېلىپ كېتىپ، بۇنى توساپ قالالماي، ئاخىرسى بۇنى ھازىر قانۇن ئارقىلىق ئىسرائىلىيەنى ئەيىبلەيدىغان ھەر قانداق شەكىلدىكى سۆز، ھەرىكەت، نامايىش، باشقىلارغا چەكلىمە قويۇلۇۋاتىدىغۇ ھازىر سىلەرنىڭكى ئاساسىي قانۇنغا خىلاپ ھالدا. مۇشۇنىڭ ھەممىسى ئوتتۇرىغا چىققاندىن كېيىن، ما خىتاي بولغان مۇناسىۋىتىنىڭكى مېزى چۇۋۇلۇۋاتىدۇ. بۇ يەنە بىر جەھەتتىن ئېلىپ ئېيتقان ۋاقىتتا ھەم كۈلكىلىك، ھەم ئېچىنارلىق بىر گەپ. ئەمەلىيەتتە خىتاينىڭكى سىڭىپ كىرىشى ئۇ يەردىكى پەلەستىننى قوللايدىغان نامايىشتىنمۇ قورقۇنچلۇق. نەچچە ھەسسە قورقۇنچلۇق. ئۇ دېيىلمەي، پەقەت ما ئىسرائىلىيەنىڭ قارشىلىقى چىقىۋاتقاندىن كېيىنلا ئامېرىكىلىقلار چۈشۈش نېمە قىلارنى بىلمەي، ئۇنى ئەيىبلەش ئۈچۈن ئازراق بىر دەستەك ئالماقچى بولۇپ، خىتاينىڭ بارلىقىنى ئوتتۇرىغا قويۇپ، خەلقنىڭكى ئۆچمەنلىكىنى قوزغىماقچى بولۇۋاتىدۇ. بىر تەرەپتىن بۇ بىر خىل مەينەت بىر ئويۇن بۇ. ئەسلى خارۋارد بىلەن خىتاي ئوتتۇرىسىدىكى چوڭقۇر باغلىنىش، مەيلى ئىلىم-پەن ئالماشتۇرۇش جەھەتتىن، ئوقۇغۇچى ئالماشتۇرۇش جەھەتتىن، پەن-تېخنىكىنى ئالماشتۇرۇش جەھەتتىكى ھەمكارلىق پروگراممىلىرى جەھەتتىن بولسۇن، ھەم ئۇلارنىڭكى خىتاي كوممۇنىستىك پارتىيىسىگە ياردەم بېرىش ھەممىسى بىر قوللۇق تەشكىللىنىشى كېرەكتى. ئەمما ھازىرغىچە بۇنداق بىر سادا يوق. دېمەك، گېپىمنى يىغىپ كەلسەم، خارۋارد ئامېرىكىنىڭكى تاشقى سىياسىتىنى ۋە ئامېرىكىدىكى سەرخىل سىياسىيلارنىڭ، ئىقتىسادشۇناسلارنىڭكى ۋە مۇتەپەككۇرلارنىڭكى چىقىدىغان يېرى بولۇش سۈپىتى بىلەن خىتاي بىلەن چوڭقۇر مۇناسىۋەت قۇردى. ئەمدى خارۋاردنىڭ ئۆزى يالغۇز ئەمەس. نەچچە ئونلىغان خارۋاردلار خىتاي بىلەن نەچچە ئونلىغان يىللاردىن بېرى چوڭقۇر ھەمكارلىق ئورنىتىپ كېلىۋاتىدۇ. مەسىلەن، ستەنفورد بار، كولومبىيە ئۇنىۋېرسىتېتى بار، نيۇ يورك ئۇنىۋېرسىتېتى بار، يەنە باشقا ئۇنىۋېرسىتېتلار بار. ھەتتا بۇلارنىڭ بەزىلىرى ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىدا بىۋاسىتە ياردەم بەرگەن. يەنى بىزنىڭكى، ئۇيغۇرلارنىڭكى DNAسىمىزنىڭكى تەرتىپىنى تۈزۈپ بېرىشتە بۇلارنىڭكى قارا قوللىرى بار. بۇلار تېخى ئېنىقلىنىپ تولۇق، بەزىدە نيۇ يورك تايمز، يەنى نيۇ يورك ۋاقتى گېزىتى بەزىلىرىنى ئوتتۇرىغا قويدى. ئەمما بۇ پەقەت سۇنىڭ ئىچىدىكى مۇزنىڭكى پەقەت كۆرۈنگەن قىسمى. كۆرۈنمىگەن قىسمى غايەت زور سەتچىلىكلەر، مەينەتچىلىكلەر ۋە بۇ يەردە رەزىللىكلەر بار. خىتاي ئامېرىكىنىڭ تېخنىكىسىسىز بىزنىڭ DNAمىزنى ۋە باشقا بىزگە ئائىت ۋە ئۆزىنىڭ ئىشلىرىغا ئائىت نۇرغۇنلىغان تېخنىكىلارنى ئوتتۇرىغا قويالمايتتى. بۇلارنىڭ ھەممىسى دېيەلمىسەممۇ، كۆپ قىسمى ئامېرىكىنىڭكى سەرخىل ئۇنىۋېرسىتېتلىرىنىڭكى ياردىمى ئارقىلىق ۋۇجۇدقا چىقتى. ئەمدى شۇ ۋۇجۇدقا چىقىپ نېمە بولدى دېگەن ۋاقتىدا، خىتاي ئامېرىكىغا نىسبەتەن مەۋجۇتلۇق بىر نېمىسى، تەھدىت شەكىللەندۈرۈۋاتىدۇ. مۇشۇ ئۇنىۋېرسىتېتلار، مۇشۇ ئۇنىۋېرسىتېتلارنىڭ پروفېسسورلىرى ۋە مۇشۇ ئۇنىۋېرسىتېتنى باشقۇرغۇچىلارنىڭ ھەممىسىنىڭكى ئىككى قولى قان بىلەن بويالغان. بىزنىڭ قېنىمىز بىلەنلا ئەمەس، بەلكى ئۆزىنىڭ ۋەتىنىنى سېتىش بىلەنمۇ بۇلغانغان بولىدۇ. بۇ، بۇ قەدەر چوڭقۇر ۋە قورقۇنچلۇق بىر ھەمكارلىق. ئەمدى ئامېرىكىنىڭكى، ترامپنىڭكى مەن بۇ ئۇنىۋېرسىتېتلارغا قارىتا قانداق بىر تەدبىرلەرنى قوللىنىدىغانلىقىنى بىلمەيمەن. ئەمما ئېچىنىشلىقى، قايسى كۈنى ترامپ 500 مىڭ خىتاي ئوقۇغۇچىنىڭ كېلىدىغانلىقىنى ۋە ئۇنى قارشى ئالىدىغانلىقىنى دېدى. بۇ ياخشى بىر ئالامەت ئەمەس. خىتاينىڭكى، بىلىمىز، ناھايىتى كەسكىن قىلىپ ئېيتقان ۋاقىتتا، خىتاي ئۆزىنىڭكى پاسپورتىنى كۆتۈرۈپ تۇرۇۋاتقان ھەرقانداق بىر ئادەمنى، مەيلى ئۇ ئوقۇغۇچى بولسۇن، مەيلى ئۇ بىلىم ئاشۇرغۇچى بولسۇن، مەيلى ئۇ سودىگەر بولسۇن، ئۆزىنىڭكى جاسۇسىغا ئايلاندۇرالايدۇ. ھەرقاندىقىنى. خىتاينىڭ قولىدىكى كوزىر چەكسىز. ئامېرىكا بۇنى بىلىشى كېرەك. 500 مىڭ ئوقۇغۇچىنى ئەكەلدى دېگەن گەپ، شۇ مەكتەپلەردىكى ئاچقۇچلۇق ئىلىم-پەن تەتقىقاتلىرىنىڭكى، ئەگەر مۇشۇلار قايسى قاتنىشىدىكەن، ھەممىسى خىتاينىڭ قولىغا كېتىدۇ دېگەن گەپ. ھەرقانداق 100% كۆزۈم يۇمۇپ دېيەلەيمەن. دېمەك، ئامېرىكا ئۆزىنىڭكى نەچچە مىليارد دوللار خەجلىگەن ئۇنىۋېرسىتېتلىرىدىكى تەتقىقاتنىڭ نەتىجىسىگە خىتاي ئازلا پۇل بىلەن ئېرىشىۋاتىدۇ. تارىختىن بېرى شۇنداق بولغان، بۇنىڭدىن كېيىنمۇ شۇنداق بولىدۇ. دېمەك، بۇ يەردە بىز ئاخىر شۇنداق دېمەي تۇرالمايمىزكى، ئامېرىكا ئۆزىنىڭ ۋەيران بولۇشىنى، خىتاينىڭ ئۆزىنى ۋەيران قىلىشىنى خالاۋاتقاندەك كۆرۈنۈۋاتىدۇ. مەن بۇ يەردە بۇنىڭغا قارىتا بىر كەسكىن بىر تەدبىر ئېلىۋاتقان يا نە پىرېزىدېنتنى، نە CIAنىڭ ئادىمىنى، نە FBIنىڭكى دىرېكتورىنى كۆرمىدىم. ھەممىسى بىلىدۇ. ھەيران قالغان بولۇۋالىدۇ. ئاغزى ئېچىپ، ۋاي، شۇنداق بوپتۇمۇ؟ ئارقا-ئارقىدىن، ئارقا-ئارقىدىن، ئارقا-ئارقىدىن خىتاي جاسۇسلىرى تۇتۇلۇۋاتىدۇ. ھەتتاكى ئەڭ يېڭىسى خىتايغا يېزا ئىگىلىكنى ۋەيران قىلىدىغان بىر خىل نېمىنى، زەمبىرۇغنى ئەكىرگەن قىلىپ تۇتۇلۇۋاتىدۇ. خىتاي بىر سېكۇنت نېمە قىلىپ قالمىدى، توختاپ قالمىدى. بىزنىڭ بىر گەپ بار ئۇيغۇرلاردا، سۇ ئۇخلىسا ئۇخلايدۇ، دۈشمەن ئۇخلىمايدۇ دەپ. ئامېرىكا ھازىر تالان-تاراج قىلىنغان، ھۇجۇمغا ئۇچراۋاتقان، ئىچىدىن ئىگىلەنگەن بىر دۆلەتكە ئايلىنىۋاتىدۇ. ئامېرىكا ئەركىن دۆلەت ئەمەس. رەھمەت. بۇ خەۋەر توغرۇلۇق ناھايىتى ئىنچىكە دەپ بەردىڭىز. شۇنىڭغا ئۇلاشتۇرۇپ، ئامېرىكا ترامپنىڭكى 500 مىڭ خىتاي ئوقۇغۇچىلىرىغا يول قويۇش دېگەن گېپىنىڭ چىققانلىقى ئەمەلىيەتتە، بۇ قېتىملىق سودىدىكى بىزدىن چىقىدىغان ئاز ئۇچرايدىغان توپا، يەنى سىيرەك توپا دەپ ئاتايدىكەن بۇنى. شۇ سودا كېلىشىمدە خىتاينىڭ كوزىرىغا ئايلانغان شۇنى كېلىشىش ئۈچۈن ماياقتىن ئوقۇغۇچىغا يول قويىدىغان، ئاياقتىن ئاز ئۇچرايدىغان توپىنى ئالىدىغان. شۇنىڭ ئۈچۈن ئۆزىنىڭكى پىرىنسىپىدىن ئۆزى يېنىپ، ئالدىدا خىتايدا ئوقۇغۇچى كەلسە بولمايدۇ، بۇ بىزگە ئىشپىيونلۇق قىلىدۇ، بۇ دەپ ترامپ ئۆزى چىقىپ دېگەن. ئارقىدىن چىقىپ، مەن ناھايىتى خۇشاللىق بىلەن 500 مىڭ ئوقۇغۇچىنىڭ كېلىشىنى قارشى ئالىمەن دېگەن گەپنى قىلدى. ئەمدى بۇ، ئەمدى خىتاي ئوقۇغۇچىلىرىنىڭ ئامېرىكىغا ئوقۇش چەكلىمىسىنى بىكار قىلىشى، سىزنىڭچە بۇ توغرا قىلغىنىمۇ ئامېرىكىنىڭ؟ ئەمدى ھازىر بۇ مۇشۇ قىستىلىپ قالدى ئەمدى. مەسىلەن، ئۇ توپىنى ئالمىسا بولمايدۇ. ئەمدى قىستىلىپ قالدى، توغرا. سىيرەك توپا ياكى rare earth materials دەيمىز-دە ئىنگلىزچە. قىس توپا دېسەكمۇ بولىدۇ، سىيرەك توپا دېسەكمۇ بولىدۇ، قىس توپا دېسەكمۇ بولىدۇ. بۇ قىس توپا دېگەن ئەمەلىيەتتە يېتەرلىك نەرسە يەر شارىغا نىسبەتەن، تارقىلىشىغا نىسبەتەن، ئەمما بىزنىڭ ۋەتىنىمىزدە بۇ بىزنىڭكى بىر خىل بەختسىزلىكىمىز بولىدۇ. شۇ يەردىن تېپىلدى. ئەمدى بۇنىڭكى ئىشلەپ چىقىرىپ، خەلقئارا بازارغا سېلىنىۋاتقاننىڭكى ئۈچتىن ئىككىسىنى، يەنى 70 پىرسەنتىنى خىتاي كونترول قىلىدۇ. بۇ توپىلار نېمىگە ئىشلىتىلىدۇ دېگەن ۋاقىتتا، بىز ئىشلىتىۋاتقان ئېلېكترونلۇق بۇيۇملارنىڭ ھەممىسىگە ئىشلىتىلىدۇ. تاكى سۈنئىي ھەمراھدىن تارتىپ، تاكى بىزنىڭكى ئۆپكىمىزنى رەسىمگە ئالىدىغان رېنتگېن نۇرى دەيمىزغۇ، رېنتگېننىڭ ھېلىقى پىلاستىنكىسى بارغۇ، شۇنىڭغىچە ئىشلىتىلىدۇ. تېلېفونىمىزغا ئىشلىتىلىدۇ، ھەربىي قوراللارغا ئىشلىتىلىدۇ، تېلېۋىزورغا ئىشلىتىلىدۇ، ھەممە نەرسىگە ئىشلىتىلىدۇ. نېمە ئۈچۈن دېگەن ۋاقىتتا، بۇنىڭكى ماگنىتلىق خاراكتېرگە ئىگە بىر توپىلار بۇلار ھەمدە. كەم ئۇچرايدۇ دەيمىز. ئۇنىڭ ئۈستىگە بۇ توپىنى چەكلىمەك، يەنى بۇنى ئاشۇ تارقالغان يەردە ئالماققا يامان جىق ئىش كېتىدىكەن بۇنىڭغا. ھەم پۇل كېتىدىكەن، ھەم بۇنىڭغا ئىش كېتىدىكەن. ئەمدى بۇ نۇقتىدا ئېلىپ ئېيتقان ۋاقىتتا، خىتاينىڭكى بۇنىڭكى بىزنىڭ ۋەتىنىمىزدە چىقىپ قالغان بۇ سىيرەك توپا بىلەننى ھازىر ئۆزىنىڭكى دىپلوماتىيىسىدىكى كوزىر سۈپىتىدە پايدىلىنىۋاتىدۇ. ئامېرىكا بۇ توپىنى چەكلەيدىغان شۇ زاۋۇتلاردا ئىشلىتىۋاتقانلارنىڭكى كۆپىنىڭ ئۇيغۇرلار ئىكەنلىكى ۋە بۇلارنىڭكى قۇل ئەمگىكى سېلىنىۋاتقانلىقىنى بىلىدۇيۇ، ئاۋازىنى چىقىرالمايدۇ. نېمىشقا؟ ئا توپىغا تەشنا بىچارە. ئا توپسىز ئۇنىڭكى زاۋۇتلىرى، ئۇنىڭكى باشقا نېمىلىرى ماڭمايدۇ. ھەتتا ھەربىي تېخنىكىسىمۇ كەلگۈسىدە ماڭمايدۇ. ئەمدى بۇنداق قارىساق، خىتاينىڭكى ئامېرىكىنىڭ گېلىنى قىسىشى داۋاملىشىۋېرىدۇ. چۈنكى بۇ توپىنى ئامېرىكا ئۆزى ئىشلەپ چىقىرالمىغاندىن كېيىن، 70 پىرسەنتلىك مونوپوللۇقنى بۇزالمىغاندىن كېيىن، بارغانسېرى خىتايغا يول قويۇشقا مەجبۇر بولىدۇ. چۈنكى ئېھتىياج بار ئەيەردە. چاڭقاقلىق بار ئەيەردە. ھەم ئامېرىكىنىڭ بېشىدا ئۇسسۇل ئوينايدىغان كورپورېيشنلار بار. چوڭ-چوڭ، مەسىلەن، ئەپل بار دەيمىز ياكى ئالما شىركىتى دەيمىز، باشقا نۇرغۇنلىغان مۇشۇ ئىشلىتىدىغان شىركەتلەر بار. بۇلار ئامېرىكىنىڭ بېشىنى ئوچاق ئېتىدۇ. شۇنىڭ بىلەن بۈگۈن يول قويدۇقما، ئەتە نېمىشقا يول قويمايمىز؟ چۈنكى يەنە بىزدىن چىقمايدۇ بۇ توپا. ئەتىمۇ يول قويۇشىمىز كېرەك. ئۆگۈنچۇ يەنە يول قويۇشىمىز كېرەك. نېمىشقا؟ يەنە چىقىرالمايمىز. ھەتتا بۇ نىسبەتنى بىز 70تىن 50گە چۈشۈرەلىگەن تەقدىردىمۇ، خىتاي يەنىلا بۇ بازارنى كونترول قىلىدۇ. بۇ بازارنى كونترول قىلدى دېگەن گەپ، بۇ توپا ئارقىلىق ئىشلىتىلىدىغان بارلىق ھېلىقى سانائەت ساھەسىنى پالەچ ھالغا چۈشۈرۈۋېتەلەيدۇ خىتايلار كەلگۈسىدە، ئەگەر شۇنداق قىلىمەن دېسە. ئەگەر بۇنداق بولاپ قاپ قالسا، غەربنىڭ يول قويۇشى داۋاملىشىۋېرىدۇ. غەربنىڭ يول قويۇشى داۋاملىشىۋەرسە، خىتاينىڭ ئالغا ئىلگىرىلىشى داۋاملىشىۋېرىدۇ دېگەن گەپ. مېنىڭكى ترامپ ھۆكۈمىتىدىن ئەڭ ئۈمىدسىزلەنگەن بىر يېرى مۇشۇنداق ئىشلاردا ھازىر چېكىتنى قويمىساڭ، بۇ چېكىتنى كەلگۈسىدە قويالمايسەن. ئېنىق بولدى ھازىر. سۆزىڭىزگە قېتىلىمەن. مانا مۇشۇ توپىنى ۋاسىتە قىلىپ تۇرۇپ، كوزىر قىلىپ تۇرۇپ، خىتاي ترامپنى نەچچە قەدەم ئارقىسىغا چېكىندۈرۈپ، ئۆزىنىڭ گېپىدىن يانىدىغان، تىلىنى چاينايدىغان قىلىۋەتتى. نەچچە رەت ئارقىغا يېنىپ كەتتى ترامپ. خىتاي چۆتى كۈلۈۋاتىدۇ ترامپقا ھازىر. ئەمەلىيەتتە ھازىر ئەسلىدىكى ترامپنىڭكى پىلانىدا تاموژنا بېجى ئارقىلىق خىتاينىڭكى ئامېرىكا بازارلىرىنى بارلىق دېگۈدەك ماللىرىنى چۆپ-تۆكمە قىلىپ سېتىشنىڭ ئالدىنى ئېلىپ، ئۆزىنىڭ سانائەت ئاساسىنى قۇرۇپ، خىتايغا تايىنىپ قېلىشنى ئاخىرلاشتۇرماقچى ئىدى. بۇنىڭدىكى ئەڭ چوڭ ھالقا مانا مۇشۇ سېرەك توپىلار ئەمەلىيەتتە. ئەمدى ئەگەر ترامپ جىددىي ھالدا بۇ سېرەك توپىنى ئىشلەپ چىقىرىدىغان بىر سانائەت ئاساسىنى قۇرالمىسا، خىتايغا ئامېرىكىلا ئەمەس، پۈتۈن غەرب، غەربلا ئەمەس، پۈتۈن دۇنيا تېخىدىنمۇ تايىنىدۇ. خىتاينىڭ خورىكى تېخىدىنمۇ ئۆسىدۇ. بۈگۈن چېكىتنى قويالمىغانلار كەلگۈسىدە خىتاي تەرىپىدىن ئاخىرسى ئۈندەش بەلگىسىگە ئۇچرايدۇ، ئەڭ ئاخىرسىدا. ئاخىرلاشقان بولىدۇ. شۇڭا ھازىرقى ئەھۋالدىن مېنىڭ تازا كۆڭلۈم خوش ئەمەس. بۇ قېتىملىق يول قويۇش ئىستراتېگىيەلىك بىر، مېنىڭچە، خاتالىق دېيىشكە بولىدۇ. بۇ خىتايغا يول قويۇشنىڭ ئۆزى خىتاينى نەچچە رەت ئالدىغا سىلجىتىپ، ئامېرىكىنىڭكى نېمىسىنى پۈتۈنلەي ئارقىسىغا چېكىنىپ، ئۆزىنى قوغداشتىن ئىبارەت ئىنتايىن بىر ئېچىنىشلىق ئورۇنغا چۈشۈرۈپ قويۇش مۇمكىنچىلىكى بار. رەھمەت. خىتايلار ئەمەلىيەتتە يەر شارى خاراكتېرلىك تەمىنلەش زەنجىرىنى كونترول قىلىۋالغانلىقى ئۈچۈن، بولۇپمۇ مۇشۇ سىيرەك توپىغا، قىس توپىغا كەلگەندە، ئامېرىكىنىڭ ھەقىقەتەن گېلىنى سىقىۋالدى. ئامېرىكا يا ئالدىغا يا كەينىگە ماڭالماي قالغىنى ئۈچۈن ئۆزىنىڭ پىرىنسىپىدىن ئۆزى يېنىشقا مەجبۇر بولدى. ئەمما يېڭى ئىگىلىگەن خەۋىرىدىن قارىغاندا، بۇ سىيرەك توپىنىڭكى ئەھۋالىغا قاراپ تۇرۇپ، ئامېرىكا جىددىي ھالدا ھېلىقى دۆلەت مۇداپىئە ئىشلەپچىقىرىش جىددىي ھالىتىنى ئېلان قىلىش ئارقىلىق، ئامېرىكىنىڭ ئۆزىدىمۇ ئىشلەيدىغانلار باركەن، بۇ ھېلىقى مۇھىتنىڭكى تەسىرى، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ بۇ بىر قاتار قۇرۇلۇش بولغاندىن كېيىن بۇنىڭغا نۇرغۇن ئىش كېتىدىكەن، ئەمما چىقارغان توپى بىلەن كەتكەن سەرپىياتنى بىر ئويلاشسا، زىيان كۆپ چىقىدىكەن. بۇنى ھېلىقى بازارغا، بازار بويىچە ئەمەس، دۆلەتنىڭكى بىخەتەرلىكى دېگەن نۇقتىدىن چىقىش قىلىپ تۇرۇپ، مۇشۇ شەكىلدە ئىشلەپچىقىرىشنى ئويلىشىۋېتىپتۇ. مۇشۇ شەكىلدە ئىشلەپچىقارسىمۇ، زىيان تارتسىمۇ، ئۆزى ئىشلەپچىقارسا، ئەمەلىيەتتە خىتاينى يېڭەلەيدۇ. مۇشۇنداق بولغان بولسا ياخشى بولاتتى. توغرا. خۇدايىم شۇنداق بولۇپ قالار دەپ ئويلايمىز ئەمدى. يېقىندا ئەمدى ئامېرىكىنىڭكى سىياسىي ئاكتىۋىست، بۇ رېپابلىكان ئايال بۇ. لورا لومېر شەرقىي تۈركىستاندىكى يىغىۋېلىش لاگېرىنى ئىسلامىي دىنىي ئاشقۇنلۇقتىن بولغان دەپ خىتاينىڭ قىلمىشىنى ئاقلىغان. سىزچە خىتاينىڭ بىزنى دىنىي ئاشقۇنلۇقتا قارىلاش ھىيلىسى غەلىبە قىلغان بولامدۇ؟ لارا لومېر، لورا لومېر توغرىسىدا بىزنىڭكى ھۆكۈمىتىمىزنىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىكى ناھايىتى دەل جايىدا ۋە كۈچلۈك بىر رەددىيە بەردى. ھەم شۇنىمۇ قىستۇرۇپ قوياي. مۇشۇنداق ئىشلار بولۇۋاتسا، كۆرەرمەنلەرنىڭ ئېسىگە سېلىپ قوياي. پەقەت ۋە پەقەت شەرقىي تۈركىستان سۈرگۈندە ھۆكۈمىتىلا بىز ئىنكاس قايتۇرىمىز. بۇلا ئەمەس، نۇرغۇن ئىشلارغا پەقەت ۋە پەقەت بىزلا ئىنكاس قايتۇرۇۋاتىمىز. گەرچە بىزنىڭ خەلقىمىز بىزنى نەزەرگە ئىلماي، ھېچ قىلمايۋاتىدۇ يا قىلىۋاتقان ئىشنىڭ تايىنى يوق دېسىمۇ، بىز ھەر ۋاقىت سىياسىي سەزگۈرلۈكىمىزنى يوقاتماي، ئۆزىمىزنىڭكى، دۆلىتىمىزنىڭكى مەنپەئەتىنى چىقىش قىلىپ تۇرۇپ، مانا مۇشۇ خاراكتېردىكى ئىغۋاگەرچىلىكلەرگە دەل جايىدا شەرقىي تۈركىستان خەلقىنىڭكى غۇرۇرىنى، مەنپەئەتىنى چىقىش قىلىپ تۇرۇپ جاۋاب بېرىپ كېلىۋاتىمىز. ئېسىڭلاردا بولسۇن. كۆرمەي سالالمايسىلەر بۇنى. بۇنى دەپ قوياي ئالدى بىلەن. ئىككىنچىسى، لاۋرا لومېر ئىنتايىن بىر مۈجمەل، خەتەرلىك ۋە كۈچلۈك بىر ئايال. بۇنىڭكى ئامېرىكىدىكى بۇ جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ ئىچىدىكى رولى ئىنتايىن كۈچلۈك. بۇ ئايالنىڭ ئىغۋاگەرچىلىكى ئۇنداق-بۇنداق ئىغۋاگەرچىلىك بولمايدۇ. ياكى بىر ئادەتتىكى بىر ئامېرىكىلىق بىر سولتەكنىڭ دەپ قويغان گېپى ئەمەس، مانىڭ دەيدىغان گېپى. چۈنكى بۇ ترامپ نەچچە قېتىم ماختىغان ھەم ترامپنىڭكى ئەڭ ئىچكى چەمبىرىكىنىڭ ئىچىدىكى ھوقۇقدارلار بىلەن ۋە مەنسەپ ئەھلى بىلەن بولغان مۇناسىۋىتى ئىنتايىن قويۇق. ھەتتا بۇنىڭكى ترامپ بىلەن بىۋاسىتە مۇناسىۋىتىمۇ بار. دېمەك، بۇنداق گەپنى قىلغان ۋاقتىدا ترامپنىڭكى ئىچكى قىسمىدىكىلەرنىڭكى ئۇنىڭغا سەل قارىيالىشى مۇمكىن ئەمەس. ئەمدى بۇ ئايالنىڭكى چوڭ جەھەتتىن ئېلىپ ئېيتقان ۋاقتىدا ئۇ گېپى ماھىيەتتە بىز ئۈچۈن نۇرغۇنلىغان سەلبىي ئەھۋاللارنى ئەپ كېلىدۇ. يەنى ئۇ خىتاينىڭكى نېنىغا ھەسەل سۈركەپ بەرگەن بولاپ، بىزنى قىرىشنىڭكى ماھىيەتتە خىتاينىڭكى ئىسلامىي تېررورچىلىقنىڭكى خەۋپىنىڭ ئالدىنى ئېلىپ ۋە ئۇنى تۈپ يىلتىزىدىن قۇرۇتقانلىقىدەك مانداق بىر بۇرمىلىنىشقا ئەپ بارىدىغان گەپ. بۇنىڭغا بىز جاۋاب بەرمىگەن بولساق، ھەمدە بۇ خىل شەكىلدە كاللىسىدا ئويلاۋاتقان باشقا سىياسىيلار بولۇشى مۇمكىن. كەلگۈسىدە بۇنى چىقماي دېگىلىمۇ بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇنداق بىر گەپكە سەل قارىساق، ئۆتكۈزۈپ قاپ قالساق، باشقىسىنى ئۆتكۈزمىسەك بولىدۇ، لېكىن مانىڭكىنى ئۆتكۈزۈشكە بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ ئايالنىڭكى ئارقا كۆرۈنۈشىمۇ ئىنتايىن مۇرەككەپ. بۇ نۇرغۇنلىغان ئىستىخباراتقا باغلىنىشلىق بىر ئايال بۇ. چاقچاق قىلغىلى بولمايدۇ. ھەتتا بەزىلەرنىڭ بۇ ئايال توغرىسىدا ئىنتايىن قورقۇنچلۇق ئايال، ھەزەر ئەيلەشكە تېگىشلىك دېگەن گەپلىرىنى مەن ئوقۇغان ئىلگىرى. بۇنى بۇنداق گەپ قىلىشنىڭ ئارقا كۆرۈنۈشىنى مەن ھەقىقەتەن بىلمەيمەن. ياكى بۇنىڭ خىتاي بىلەن بولغان مۇناسىۋىتى بارمۇ، ياكى باشقا بىر شەكىلدە بۇ ئاشۇنداق دېگۈزۈلدىمۇ، ئۇنى مەن بىلمەيمەن. چۈنكى ئۇنى مەن بىلىش ئىمكانىيىتىم يوق. ئەمما مېنىڭ بىلىدىغىنىم پەقەت بىزنىڭ قىلالايدىغىنىمىز مانا مۇشۇ خىلدىكى قۇتراتقۇ قۇرغۇچى كىشىلەرنىڭكى قۇتراتقۇ خاراكتېرلىك مانا مۇشۇنداق ئويدۇرمىلىرى ۋە زەھەرخەندە ھۇجۇملىرىغا ھەر ۋاقىت سەگەك تۇرمىساق بولمايدۇ. بۇ جەھەتتە ئېلىپ ئېيتقان ۋاقتىدا مەن بۇ قېتىم بىزنىڭكى ھۆكۈمىتىمىزنىڭ بۇ ھەقتە بەرگەن باياناتى، رەددىيىسىمۇ بار. ئەمما كەلگۈسىدىن بىز بۇ خىلدىكى باياناتلار ۋە بۇ خىلدىكى بىزنى بۇرمىلاشلارغا ھەر ۋاقىت دىققەت قىلىمىز ۋە كۆرۈرمەنلەرنىڭكىمۇ ياكى بىزنىڭ تەقدىرىمىزگە كۆڭۈل بۆلىدىغان قانچىلىك ئۇيغۇرلار بولسا، ئۇلارنىڭمۇ بۇ خىل ئىشلارغا ھەرگىز سەل قارىماسلىقىنى ۋە ئۆزىنىڭ قولىدىن كەلگەن شەكىلدە ھېچ ئىش قىلالمىساڭلارمۇ، بىزنىڭ ھۆكۈمىتىمىز بەرگەن باھانى، شۇ رەددىيەنى ياخشى كۆرگەن شەكىلدە بېسىپ قويساڭلارمۇ، ئۇنىڭغا قارشى تۇرغان بولىسىلەر. ھەر بىر بېسىش ھەر بىر قارشىلىقنى بىلدۈرىدۇ. ھەر بىر قارشىلىق سىلەرنىڭ ئۆلۈپ كەتمىگەنلىكىڭلارنى، روھۇڭلارنىڭكى ۋەيران بولمىغانلىقىنى ئىسپاتلايدۇ. گەرچە بىزنى ئۇ قەدەر قوللىمىساڭلارمۇ، بىزگە قارشى تۇرۇۋاتقان ئادەملەرگە بېرىلىۋاتقان باھاسىمىزنى قوللىساڭلار، بىزنى قوللاپ كەتكەن بولمايسىلەر. ئەمما بىزگە ئورتاق بولغان ئاشۇ مەيداننى قوللىغان بولىسىلەر. ما مەيداندا بىز ئورتاق، بىلىپ قويۇڭلار. قەدىرلىك ئۇيغۇرلىرىم، ما مەيداندا بىز ئورتاق. بۇنىڭغا بىر كىچىككىنە بىر نېمىنى، لايىكنى بەرمىسەڭلار، مەن سىلەرنىڭ روھۇڭلارنىڭكى تىرىك ياكى تىرىك ئەمەسلىكىنى بىلەلمەيمەن. بىزنىڭ ئىشىمىز ئەمەس بۇ. ھۆكۈمىتىمىزنىڭ ئىشى ئەمەس بۇ. پۈتۈن ئۇيغۇرلار قارىلىنىۋاتقان بىر ئىش. پۈتۈن ئۇيغۇرلار قىرغىن قىلىۋاتقان بىر ئىشنى بۇرمىلاۋاتقان بىر ئىش. بۇنىڭغا سۈكۈت قىلساڭلار، بۇنىڭدىن كېيىن ھەر قانداق نەرسە سۈكۈت قىلالايسىلەر. بۇ بىر خىل ئەخلاقسىزلىقنىڭ بۈيۈك بىر جاسارىتى بولىدۇ. ئۇنىڭدىن باشقا گېپىم يوق. رەھمەت. ئەمەلىيەتتە بۇ ئايال پۈتۈن ئامېرىكىدا بولۇۋاتقان قالايمىقانچىلىقنىڭ ئارقىدا خىتاي بار دېگەن بىر گەپنى قىلىۋېتىپ تۇرۇپ، ناھايىتى ئۇستىلىق بىلەن مەن بۇ يىغىۋېلىش لاگېرلىرىغا قارشىمەن، قوللىمايمەن، لېكىن خىتايمۇ بۇنى ئاشقۇن ئىسلامنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن قىلغان دېگەن بىر ئېغىز گېپى بىلەن بۇنى قارىنى بىزگە چاپلىدى. دەل مۇشۇنداق ئىنچىكە سەزگۈر يېرىنى ھۆكۈمىتىمىز بىلىپ، سالىھ خۇدايار ناھايىتى تېز سۈرئەت بىلەن بىزنىڭ ھۆكۈمىتىمىز نامىدىن ئېكىستە ۋە باشقا تور بەتلىرىدە ئىنكاس قايتۇردى. ئەگەر بىزمۇ ئۇخلاپ ئولتۇرغان بولساق، بۇ گەپلەرگە نىسبەتەن، ۋاي، توغرا گەپ قىپتىغۇ، نېمە دەپ ئولتۇرغان بولساق، دېمەك، بىز ھەممىمىز گۆشكاللا بولۇپ، ھېچقانداق ئۆزىمىزنىڭ تەقدىرىنى بىلمەيدىغان ئادەم بولىمىز. بۇ چەت ئەللىكلەرمۇ بىزنى كۆرگەندىن كېيىن، بۇلار مۇشۇنىڭغا لايىق ئىنسانلاركەن. مەن بىر گەپنى قېتىپ قوياي. بىر گەپنى قېتىپ قوياي. ئەمدى بۇ ئايال ۋە بۇ ئايال كەبىلەر ھازىر ئامېرىكىدا بىر ئېقىم كۆتۈرۈلۈۋاتىدۇ. ھازىر ئامېرىكا بىرىنچىلىك، America First دەيدىغان بىر ئېقىم كۆتۈرۈلۈۋاتىدۇ ھازىر. بۇ يەھۇدىيلارغىمۇ قارشى، مۇسۇلمانلارغىمۇ قارشى. كۆپ قىسمى يەھۇدىيلارغا قارشى. يەنى بۇلارنىڭ نەزىرىدە، يەنى بۇ قېتىملىق مۇشۇ ئىران بىلەن ئىسرائىلىيە ئوتتۇرىسىدىكى ئۇرۇشتىمۇ بۇلارنىڭكى مەيدانى نېمە دېگەن ۋاقىتتا، ترامپ ھەرگىزمۇ ئىسرائىلىيەنىڭ ئۇرۇشىغا كىرىپ، ئامېرىكا ئەسكەرلىرىنى ئۆلتۈرمەسلىك، ئۇرۇشتا ئۆلۈشكە يول ئېچىپ بەرمەسلىك كېرەك، دەپ ترامپقا ئېغىر بېسىم چۈشۈرۈۋاتىدۇ. بۇ قېتىمقى ئۇرۇشتا بۇلارنىڭكى داۋام كۈنسېرى كۈچىيىۋاتقان ئاۋازى مۇھىم سالماقنى ئىگىلەيدۇ. ئىلگىرى، مەسىلەن، ئىراق ئۇرۇشىغا ئېلىپ قالسا، ئۇ ۋاقىتتا ئامېرىكىلىقلار ئاساسەن يا كارى بولمىغان، يا قوللىغان ئۇنى. ياكى تېخىدىنمۇ قىرىپ ۋەيران قىل دېگەن. گەرچە يالغان بىر يالغانچىلىقنىڭ ئۈستىگە قۇرۇلغان بىر ئۇرۇش بولسىمۇ، يەنى ئۇ يەردە قاتتىق ۋەيران قىلغۇچ قوراللار مەۋجۇت دېگەن يالغان گەپ بولغان بولسىمۇ، خۇددى ھازىر بولۇۋاتقان گەپلەرگە ئوخشاش. ئۇ ۋاقىتتا ئامېرىكىلىقلار ئاساسەن ئىسرائىلىيەنى 100% قوللايتتى دېسەكمۇ بولىدۇ. ھازىر ئەھۋال ئۆزگەردى. بولۇپمۇ كوۋىدتىن كېيىن ۋە ئېكسنىڭكى ئېلون ماسكنىڭ قولىغا ئۆتۈشى ۋە ئېكستە نۇرغۇنلىغان پىكىرلەرنىڭكى بۇرۇنقى ئېكسكە ياكى تىۋىتتېرغا قارىغاندا ئەركىنلىك قويۇپ بېرىلىشى بىلەن نۇرغۇن سىرلار ئوتتۇرىغا چىقىپ، چوڭ بىر تارىخىي بىر بۇرۇلۇش باسقۇچىمۇ، ئويغىنىش باسقۇچىمۇ بارلىققا كېلىۋاتىدۇ ئامېرىكىدا. بۇلار تۈپكى نەزىرىنى ئامېرىكا ئىسرائىل لوببىچىلىرى ۋە ئىسرائىل بانكىچىلىرىنىڭكى كونتروللۇقىدا كېتىۋاتىدۇ دەيدىغان بىر خىل قارىشى بار بۇلارنىڭكى. شۇنىڭ ئۈچۈن ئىسرائىلىيەنىڭكى بارلىق تەسىرىنى ئامېرىكىدىن چىقىرىپ تاشلاش، سىقىپ چىقىرىش كېرەك. ئامېرىكا ئۆزىگە ئېگىمەنلىك بار بولغان بىر مۇستەقىل دۆلەتلىكىنى ئەسلىگە كەلتۈرۈش كېرەك دەيدۇ. ھەتتاكى بۇلار شۇ يەرگە بارغانكى، ئامېرىكا بېسىۋېلىنغان دۆلەت دېيىلىدۇ. مۇشۇ ئارقا كۆرۈنۈشتە بۇلار يەھۇدىيلارغا قارشى تۇرۇۋاتىدۇ. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا مۇسۇلمانلارغىمۇ قارشى تۇرۇۋاتىدۇ ئەمدى. مۇسۇلمانلارغىمۇ قارشى تۇرۇشقا باشلىدى. لورا لومېرنىڭكى ئويناۋاتقان ئويۇنىدا ئۆزى يەھۇدىي بولسىمۇ، مۇسۇلمانلارغا قارشى تۇرۇۋاتقان مانەسىنى، ئوتنى يەلپۈۋاتىدۇ. ئۇنى چۈشىنىۋاتىمەن. خۇددى سىز دېگەندەك. ئەمما بۇ يەردە ئۇيغۇرلارنىڭكى خىتايلار تەرىپىدىن ئىرقىي قىرغىنچىلىقتا يوقىتىلىشىنى بىر تاياقتا ھەيدەپ، خىتاينى ئاقلىشىنىڭ ئۆزىنى ھەرگىز كەچۈرگىلى بولمايدۇ. ئۇ قانچىلىك دەرىجىدە ئامېرىكىنى سۆيسۇن، ئامېرىكا بىرىنچى دېسۇن، ئۇ ئۆزىنىڭ ئىشى. مېنىڭ ئىشىم نېمە دېگەن ۋاقىتتا، مېنىڭ قىرغىنچىلىقىم ھېلىقى بۇ خوتۇنكەن ھەر قانداق بىرسى تەرىپىدىن بۇرمىلانماسلىقى كېرەك. بۇنىڭغا بىز يول قويماسلىقىمىز، جېنىمىز تېنىمىزدىلا بولسا، بۇنىڭغا ئاۋازىمىزنى كۆتۈرۈپ قارشى تۇرۇشىمىز كېرەك بۇنىڭغا. بۇ ۋەجىدىن بۇ گەپنى قىلىۋاتىمىز بىز. توغرا. ئەمما شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا ئامېرىكىدىكى ۋە باشقا دۆلەتلەردىكى ئۇيغۇرلارنىڭمۇ كۈنسېرى كۆپىيىۋاتقان ئىسلامغا قارشى بولغان ئېقىمغىمۇ دىققەت قىلىشىنى تەۋسىيە قىلىمەن. بۇ كەلگۈسىدە خېلى زور دەرىجىدە ئەدەيدۇ. بۇنىڭ ئاقىۋىتىمۇ ياخشى چۈشمەيدۇ. ئەمدى ئۇ دىپلوماتىيەدىمۇ ئادەتتە گەپ قىلىش، سۆز ئىشلىتىش ناھايىتى مۇھىم بولىدۇ. سالىھ خۇدايارنىڭ دېگىنىدە ئالدى بىلەن بۇ خىتاينىڭكى ئىچىدىكى ئىش ئەمەس، بۇ شەرقىي تۈركىستان دەپ تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن ئاندىن خىتاينىڭ قىلىۋاتقان ئىشىنى، بۇ بىر بېسىۋېلىنغان زېمىندىكى خەلقنى مۇنداق قىلىۋاتقان ئىش، بۇ ھەرگىزمۇ ئۇنىڭ نېمە قىلغىنىدىن ئەمەس، پەقەت زېمىننىڭ ئىگىسى بولغانلىقىدىن دەپ، يەنە بىزنىڭ ئىزچىل دەپ كېلىۋاتقان پىرىنسىپىمىزنى ئوتتۇرىغا قويدى. ئەمما سىز دېگەندەك بىزنىڭكى ئوتتۇرىدا يۈرۈۋاتقان ناھايىتى چوڭ، چوڭ ئىشلارغا پىكىر يۈرگۈزىدىغان بۇ داۋاچىلىرىمىز بىر ئادەمدىن بىر سادا چىقمىدى. لېكىن ئۇلار يەنە ئۆزلىرىنى ئەقىللىق قىلىپ، باشقىلارغا دەرس ئۆگىتىپ يۈرىدۇ. ئەمدى يېقىندا كالىفورنىيەدە باشلانغان ۋە تېز سۈرئەتتە پۈتۈن ئامېرىكىغا كېڭىيىۋاتقان ئايسىسكە قارشى نامايىشنىڭ ئارقىدا شاڭخەي تۇرۇشلۇق بىر بىليونېر باركەن، مىليونېر، بىليونېركەن ئەمدى. بۇ مىليارد، ئۇيغۇرچىدا مىلياردېرنىڭ قولى بار دېگەن خەۋەر ئوتتۇرىغا چىقتى. سىزنىڭچە بۇ نامايىشنىمۇ خىتاي كونترول قىلىۋاتامدۇ؟ خۇددى باشقا نامايىشنى خىتايلا كونترول قىلمايۋاتىدۇ، ئەمما خىتاينىڭ كونتروللۇقى بار. يەنى نېمىسى بار. ئەمدى بۇنى بىر ئىككى قەدەم ئارقىسىغا ياناي مەن. بۇ نامايىشنى شەكلى قاراپ چۈشەنگىلى بولمايدۇ. بۇ نامايىشنىڭ ئارقا كۆرۈنۈشىنى چۈشەنمەك لازىم. ئالدى بىلەن دۆلەت دېگەن بىر ئۇقۇمغا كېلەي مەن. دۆلەت دېگەن ئۇقۇمدا بىز بىر بەلگىلەنگەن بىر تېررىتورىيە بولىدۇ. بۇ تېررىتورىيەگە قارىتا مەلۇم بىر دۆلەت، بىر ھوقۇق مەركىزى ئۇنىڭغا نىسبەتەن قانۇنىي جەھەتتە ئېگىمەنلىك قىلىدۇ. ئاندىن بۇ يەردە سايلام قىلىپ، ھۆكۈمەتلەر قىلىپ، بۇ دۆلەتنىڭكى ئاشۇ قانۇنىي ھەق ھوقۇقلىرى ئىجرا قىلىنىدۇ. بۇ دۆلەتنىڭكى تەبىرى. شەرقىي تۈركىستان دۆلىتىنىڭ تەبىرى مانا مۇشۇنىڭغا چۈشىدۇ. بىزمۇ، بىزنىڭكى پۈتكۈل شەرقىي تۈركىستان بىزنىڭ دۆلىتىمىز دەيمىزغۇ. شۇ تېررىتورىيەنى، شۇ ھازىرقى تېررىتورىيە بىزنىڭ دۆلىتىمىز دەيمىز. شۇنىڭغا ئوخشاش. بۇ ئۇقۇم، بۇ نەچچە يۈز يىللىق بىر ۋېستفالىيە ئەھدىنامىسى دەيدىغان ئاشۇ نەچچە يۈز، 400-500 يىل بۇرۇنقى غەرب مىللىي دۆلەتچىلىكنىڭ بارلىققا كېلىشىگە نېمە قىلغان ئەھدىنامىنىڭكى ئاساسلىق نېمىسى شۇ. دۆلەتلەر تېررىتورىيە ئارقىلىق تونۇلىدۇ. قوشنا بولىدۇ ۋە بىر-بىرسى بىلەن دىپلوماتىك ئالاقە قىلىدۇ. ئەمدى ئەگەر بۇ تېررىتورىيەنى باشقۇرۇشتا بىز تېررىتورىيەنىڭكى كىمنىڭ كىرىدىغانلىقىدىن تارتىپ، كىمنىڭ نەگە چىقىدىغانلىقىچە ھەممىسىنى شۇ ھۆكۈمەت كونترول قىلىدۇ. ياكى دۆلەت كونترول قىلىدۇ ئالدى بىلەن، ئاندىن ئۇنى ھۆكۈمەت ئىجرا قىلىدۇ. ئەمدى ئامېرىكىنىڭكى بۇ زېمىنى، ھازىرقى زېمىنى بايدېننىڭ دەۋرىدە، ئىلگىرى شۇنداق بولغان، لېكىن بايدېننىڭ دەۋرىدە سىلەرنىڭكى جەنۇبتىكى چېگراڭلار، يەنى مېكسىكا بىلەن بولغان چېگراڭلار ئاساسەن ئوچۇق بولدى. شۇنىڭ بىلەن 22 مىليون، كەم دېگەندە 22 مىليون ئاتالمىش قانۇنسىز كۆچمەنلەر ئامېرىكىغا ئېقىپ كىردى. بۇ كۆچمەنلەر دۇنيانىڭ ھەممە يېرىدىن جۈملىدىن خىتايدىنمۇ كەلگەنلەر بار. نەچچە مىڭ خىتايلار خۇددى ھەربىيلەرگە ئوخشاش كەلگەنلەر بار بۇنىڭ ئىچىدە. دېمەك، ئامېرىكا تۇنجى قېتىم ئۆزىنىڭكى دۆلەتلىك ئېگىمەنلىكىنى ۋە زېمىن بىر پۈتۈنلۈكىنى قوغداشتا ئاجىزلىق قىلدى. بايدېن ھۆكۈمىتى قەستەن چېگرىنى ئېچىپ، نېمە ئۈچۈن شۇنداق قىلماقچى؟ چۈنكى بۇلار ئامېرىكا جەمئىيىتىدە غايەت زور بىر قالايمىقانچىلىق چىقارماقچى. ئامېرىكا جەمئىيىتىدە قالايمىقانچىلىق چىقسا نېمە بولىدۇ؟ بۇ ۋاقىتتا ئامېرىكىنىڭكى چۆكۈشى تېزلىشىدۇ. ئامېرىكا چۆكسە نېمە بولىدۇ دېگەن ۋاقىتتا، يا خىتاي كۆتۈرۈلىدۇ، يا يەنە بىر خىل قورقۇنچلۇق بىر دۇنياۋى ھاكىمىيەت باش كۆتۈرىدۇ دېگەن گەپ. مەقسەت بۇ-دە. بۇنىڭغا ئامېرىكىنىڭكى ھېلىقى بارلىق فېدېرال ھۆكۈمەتلەرنىڭ ھەممىسى قاراپ تۇردى، ھېچ ئىش قىلمىدى. مېدىيالىرى شاتۇتقا ئوخشاش نېمىدە سايرىدى. ھېچكىم ھېچنېمە قىلالمىدى. بىرمۇ ئادەم توسالمىدى. بۇلار ھەممە يەرگە تارقىلىپ كەتتى. شۇنداقمۇ؟ ئەمدى سىلەردە يەنە بىر ئۇقۇم بار. سانكچۇئرى سىتىز دەيدىغان بىر ئۇقۇمىڭلار بار. يەنى مۇقەددەس شەھەرلەر دەيدىغان بىر ئۇقۇم بار. بۇ دېگەن نېمە دېگەن گەپ دېگەن ۋاقىتتا، مەلۇم بىر قانۇنسىز كۆچمەن، شۇ، مەسىلەن، لوس ئانژېلېس شۇنداق بىر شەھەرنىڭ بىرسى، شۇنىڭغا بارسا، بۇ يەردە ئۇنىڭغا فېدېرال ھۆكۈمەتنىڭكى، فېدېرالنىڭكى كۆچمەنلىك ۋە چېگرا باشقۇرۇش خادىملىرىنىڭكى شۇ قانۇنسىزلارنى بىر تەرەپ قىلىشىغا ئۇلار قارشى تۇرىدۇ. يەنى شۇ شەھەرلەر ۋە شۇ شتات فېدېرال ھۆكۈمەتنىڭكى قانۇنسىز كۆچمەنلەرنى بىر تەرەپ قىلىش، يەنى ئۇلارنى تەكشۈرۈشى، تۇتۇشى ۋە چېگرىدىن قوغلاپ چىقىرىشىغا قارشىلىق كۆرسىتەلەيدۇ دېگەن گەپ. مەسخىرىلىك يېرى نېمە دېگەن ۋاقىتتا، چېگرىدىن قانۇنسىز كىرگەنلەر مەلۇم بىر شەھەرنىڭ چېگرىسىنىڭ ئىچىدە قوغدىلىدۇ دېگەن گەپ. بۇ ئۆزىنىڭ كاچىتىغا ئۆزى ئۇرۇش دېگەننى بىلدۈرىدۇ. يەنى شتاتلار فېدېرال ھۆكۈمەتكە قارشى تۇرىدۇ دېگەننى بىلدۈرىدۇ. شۇنىڭ پۈتۈن بالا بۇ يەردە بولۇۋاتقان گەپ. بۇنى چۈشەنمەي تۇرۇپ، بۇ نامايىشنى چۈشەنگىلى بولمايدۇ. شۇنىڭ بىلەن ئامېرىكىنىڭكى ICE دېگەن تەشكىلاتى بار. يەنى ICE دېگىنىمىز Immigration and Customs Enforcement دېگەننى بىلدۈرىدۇ. يەنى بۇ دېگىنىمىز كۆچمەنلىك ۋە چېگرىنى باشقۇرۇش ياكى ئۇنىڭكى نېمىسىنى ھېلىقى ئىجرا قىلىش. بۇ فېدېرالنىڭكى بىر ئىدارىسى بۇ. بۇنىڭ ئادەملىرىگە بۇ قارشى نامايىش بولۇۋاتىدۇ. بۇنىڭغا ھەتتاكى كالىفورنىيە شتات باشلىقىمۇ ئۇ مەسىلىنى بىر تەرەپ قىلىشقا ئەمەس، مەسىلىنىڭ ئۆزىگە ئايلىنىۋاتىدۇ. لوس ئانژېلېسنىڭكى كارېن باس دېگەن خوتۇنمۇ بۇنى ترامپنى ئەيىبلەۋاتىدۇ. ئەمدى ھازىر قانداق، ھازىر نۇرغۇن ئىشلار قىلنىڭ ئۈستىدىكى ئىشلاردا. ئەگەر ترامپ قاتتىق نېمە قوللانسا، ترامپنى تېخىدىنمۇ مۇستەبىت، تېخىدىنمۇ ۋەھشىي دەپ قارايدۇ. ئەمما دۇنيادىكى مۇستەبىتلەر بىلەن بۇلارنىڭ ئىشى يوق. شى جىنپىڭ بىلەن ئىشى يوق. يەنە باشقا بىرى بىلەن ئۇلارنىڭ دەردى ترامپتا. بۇلارنىڭ ئارقىسىدا نۇرغۇنلىغان قارا كۈچلەر بار. ترامپقا قارشى بولغان، ھەتتا ئامېرىكىنىڭكى ۋەيرى-ۋەيران بولۇشى ۋە ھەتتاكى ئامېرىكىدىكى ئىچكى توقۇنۇشلار، ئامېرىكىدىكى ئىچكى ئۇرۇشلاش نېمىسىنىڭكى خەۋپىمۇ بولۇشى مۇمكىن. ئىچكى ئۇرۇش قانداق بولىدۇ؟ ئىچكى ئۇرۇشنىڭكى بىر نەچچە قەدەم باسقۇچلىرى بار. بىرسى خەلق پارتىيەلەر بويىچە ياكى ئىدېئولوگىيەدىكى قارىمۇ-قارشىلىقلار بويىچە ئىككىگە ئايرىلىدۇ. ياكى بىر نەچچىگە، چوڭ جەھەتتە ئىككىگە ئايرىلىدۇ. ئاندىن كېيىن پارتىيەلەر ۋە يەرلىك ھۆكۈمەت ئورۇنلىرى، ساقچىلار ئايرىلىدۇ. ئۈچىنچى ئاچقۇچلۇق باسقۇچتا ھەربىيمۇ ئىككىگە ئايرىلىدۇ. ھەربىي بىر-بىرسى قارىمۇ ئىككى گۇرۇپپىغا ئايلانغان ۋاقتىدا، بۇ چاغدا ئىچكى ئۇرۇشنىڭكى پۈتكۈل تەييارلىقلىرى پۈتكەن بولۇپ، ئىچكى ئۇرۇش پارتلايدۇ. چوڭ جەھەتتىن دەپ ئېيتقان. بەزى چاغدا بۇنىڭ بەزى قاتلاملىرى تىزىشىپ كېتىپ پارتلاۋېرىدۇ. دېمەك، ئامېرىكىدىكى ھازىرقى ئەھۋال، ئەگەر مۇشۇ نامايىشلار، بۇ 22 مىليون. بۇنىڭدا لاتىن ئامېرىكىسىدىكى ئەڭ قورقۇنچلۇق جىنايەتچى، مەسىلەن، ۋېنېزۇېلانىڭكى تۈرمىسى بوش قالغان گەپ. ۋېنېزۇېلا قاتىللار، ئوغرىلار، زەھەرلىك چېكىملىك ھەممىسى ئامېرىكىغا قويۇپ بېرىلگەن گەپ. بۇنىڭدا نۇرغۇنلىغان خەلقئارالىق ھۆكۈمەتسىز تەشكىلاتلارنىڭ ياردىمى بار بۇ ئادەملەرنىڭكى ئامېرىكىغا كىرىشىدە. خىتايلارنىڭمۇ ياردىمى بار، خىتايلار ئايرىم قىلمايۋاتىدۇ. ھەتتا چوڭ-چوڭ خەلقئارالىق تەشكىلاتلارنىڭ بۇنىڭ قولىدا بار. ھەتتا ئىستىخبارات ئورۇنلىرىنىڭمۇ قولى بار بۇ ئىشتا. ئامېرىكىنىڭ ئىچىگە ئامال بار جىق ئادەمنى كىرگۈزۈپ، بۇ ئادەملەرنىڭكى نەدىن كەلگەنلىكىلا ئەمەس، بۇلارنىڭكى جىنايەت تارىخىنىڭ بار-يوقلۇقىمۇ بىلمەيمەن، قانچىلىك بىلىدۇ ئامېرىكا بۇنى. 22 مىليون ئادەم بۇ. ئاندىن بۇلار كەلگەن ۋاقتىدا يوشۇرۇن ياردەم بېرىلگەنلەر بۇلار. ھۆكۈمەتتىن ياردەم بەرگەن. بولۇپمۇ كالىفورنىيە ھۆكۈمىتىنىڭ بۇلارغا تارقاتقان كارتلىرى، ئۆيلىرى، نۇرغۇن نېمىلىرى بار. ئامېرىكىلىقلار ئۆزى ئاچ قېلىپ، بازاردىن بىزنى يېمەپ، ئۆيسىز، ئاچ، يالىڭاچ قېلىش گىردابى كېلىۋاتىدۇكى، بۇ ئادەملەر ياردەمگە ئېرىشىۋاتىدۇ. شۇنىڭ بىلەن سوئال چىقىدۇ. زادى بۇنى ئامېرىكىنى كىم كونترول قىلىۋاتىدۇ دېگەن سوئال چىقىدۇ بۇ يەردە. ئەمدى ترامپ بۇنى قىلىمەن دەپ قارشى ئازراق بىر ھەرىكەت. بۇ ھەرىكەت ترامپنىڭ بىر چوڭ قىلىۋەتكەن ئىشى ئەمەس. ئوبامامۇ قىلغان بۇ ئىشنى. پەقەت بايدېن ھېچ ئىش قىلمىغان. ئوبامامۇ كۆپ جايلاردا 100 مىڭدەك ئادەمنى قايتۇرغان دەپ قارىلىدۇ ئىككىنچى دەۋردە. بىر چوڭ بىر ئىش ئەمەس. دېدىمغۇ، بىر دۆلەتنىڭكى تەبىرىدە دۆلەتنىڭكى زېمىن پۈتۈنلۈكىنى قوغداش دېگەن بىر دۆلەتنىڭ ئەڭ تۈپكى ۋەزىپىسىنىڭ بىرسى. ئەقەللىي ۋەزىپىسىنىڭ بىرسى. ترامپ شۇنى قىلىۋاتىدۇ. پەقەت شۇنى قىلىۋاتىدۇ. ئەمدى تېخىدىمۇ تۆۋىنىگە چۈشسەك، چوڭقۇر جەھەتتە ئېلىپ ئېيتقان ۋاقتىدا بۇ مىللىي دۆلەتچىلىك ئەنئەنىسىگە قىلىنىۋاتقان ئەڭ چوڭ، ئېھتىمال ئەڭ ئاخىرقى خىرىسلارنىڭ بىرسى. يەنى دۆلەت چېگرىسى بولىدۇ يا، بۇ چېگرا بۇزۇلۇۋاتىدۇ. دۆلەت ئۇقۇمى يوقىلىۋاتىدۇ. دۆلەت ئۇقۇمى يوقالغان ۋاقتىدىچۇ، بۇ دۇنيانى كىم كونترول قىلىدىغان ۋاقىتتا چوڭ كورپوراتسىيەنىڭ كونتروللۇقىغا يول ھازىرلىنىۋاتىدۇ. دۇنياۋى ھاكىمىيەتنىڭ شەكىللىنىشىگە يول ھازىرلىنىۋاتىدۇ. ئەگەر ئامېرىكىنىڭ چېگرىسى، بۇ ئامېرىكىلا ئەمەس، كانادامۇ ئوخشاش، ياۋروپامۇ ئوخشاش، باشقا دۆلەتلەرمۇ ئوخشاش. ئوخشاش شەكىلدە يۈز بېرىۋاتىدۇ بۇ ئىشلار. بىر نەرسە ئوخشاش شەكىلدە يۈز بەرسە، مېدىيالار ئوخشاش شەكىلدە شاتۇتتەك سايرىسا، سىياسىيلار ئوخشاش تېرمىنلارنى ئىشلەتسە، سىلەر دىر-دىر تىترىسەڭلار بولىدۇ. بۇ ئوخشاشلىقنىڭ ئارقىسىدا قورقۇنچلۇق، ئىنتايىن رەزىل بىر پىلان بار بولغان بولىدۇ. تاسادىپىيلىق بولمايدۇ. بۇلار شۇنداق سەھنىگە چىقىرىلىپ، شۇنداق ھەرىكەتلەندۈرۈلىدۇ، شۇنداق سۆزلىتىلىدۇ. تەبىئىي ئەمەس. تەبىئىي بولمايدۇ. ئەمدى بۇلار ئەخلاق چۈمپەردىسىگە ئورىنىۋېلىپ، ترامپنى no kings دېدىغۇ. يەنى، مۇنداق تەرجىمە قىلساق، بۇنى پادىشاھلار ئەمەس. يەنى ترامپنى مۇستەبىت پادىشاھ، پادىشاھلىقىنى تىكلەي دەپ قارىلاۋاتىدۇ. ھېچكىم بۇ قانۇنسىز كۆچمەنلەرنىڭكى ئامېرىكىنىڭكى ئىجتىمائىي خەۋپسىزلىك كەلتۈرۈۋاتقان تەھدىتلىرى ھەققىدە سۆزلىمەيدۇ. ھېچكىم سۆزلىمەيدۇ. بۇنىڭ ئىچىدە خىتايمۇ بار. كۈنلەرنىڭ بىر كۈنى كەلسە، ھازىر ئامېرىكىدا چوڭ قورقۇنچنىڭ بىرسى نېمە دېسە، ئەگەر خىتاينىڭكى مۇشۇ يەرگە كېلىۋاتقان پاراخوتنىڭ درونلار بولسا، خىتاي ئالغان يەرلىرىدىكى، بولۇپمۇ خىتاينىڭ ئامېرىكىنىڭ ئىچىدىكى، ئامېرىكىنىڭ ھەربىي بازىنىڭ ئەتراپىدا ئالغان نۇرغۇنلىغان چەكسىز كەتكەن دېھقانچىلىق مەيدانلىرىنىڭ ئىچىدە خىتايلار مەخپىي ئورۇنلاشتۇرغان درونلار بولسا، خۇددى ئىسرائىلىيە تېھراننىڭ ئەتراپىغا درون ئورۇنلاشتۇرغاندەك. ئۇ چاغدا بىر كۈنلىرى بۇ درونلار ئامېرىكىنىڭ ئىچىدە تۇرۇپ، ئامېرىكىنىڭكى ئەسكەرلىرىگە ھۇجۇم قىلسا، بىز قانداق قىلىمىز دەيدىغان قورقۇنچلار ئارتىدۇ. ئۇنىڭ ئۈستىگە بۇنىڭ ئىچىگە كىرىپ كەتكەن خىتاينىڭ كۆپىنچىسى خۇددى ھەربىيلەرگە ئوخشايدۇ. بىز، ئەمدى ئاخىرقى بىر گەپنى قىلىپ قوياي بۇ جەھەتتە. ئۇيغۇرلار غەربنىڭكى نېمە بولاۋاتقانلىقىنى چۈشىنىشتە ھېچ قىينالماسلىقىمىز كېرەك. چۈنكى بىزنىڭ بېشىمىزغا كەلگەن كۈنلەر ئەينى شەكىلدە ئامېرىكىدا تەكرارلىنىۋاتىدۇ. 5-ئىيۇن قىرغىنچىلىقىنى ئەسلەڭلار. شۇ ۋاقىتتا ئەسلى بىز شياۋگۈەندە بولغان ئاشۇ خىتاينىڭكى بىزنىڭ ئۇيغۇرلىرىمىزغا قاراتقان زوراۋانلىققا قارشى نامايىش قىلدۇققۇ. شۇ نامايىشنىڭ ئىچىدە خىتاي ئۆزىنىڭكى نەچچە يىل تەربىيەلىگەن ئىستىخباراتنىڭ ئادەملىرىنى كىرگۈزۈۋەتتى. بۇزۇپ چاقتى. شۇنىڭ بىلەن ئاخىرسى گۇناھ كىمگە ئارتىلدى؟ بىزگە ئارتىلدى. خەلقئارادىمۇ ئۇ گۇناھ بىزگە ئارتىلدى. ھېلىھەم بەزى يەردە بىزگە ھېلىھەم ئارتىغلىق بۇ گۇناھ. بۇمۇ شۇنداق ئويۇن، ئوخشاش ئويۇن بۇمۇ. نېمە قىلماقچى دېگەن ۋاقىتتا خىتاينىڭكى بىزنى ۋەيران قىلىشىغا نىسبەتەن بىر دەستەك بولدى. ھەممىنى قويۇپ بەردى. خىتاي شۇ ۋاقىتتا ئۇ نامايىشنى توختىتەلەيتتى. توختاتمىدى. ئامال بار، غايەت زور بىر ئىجتىمائىي قالايمىقانچىلىق چىقىرىپ، ھەممىنى سۈرەتكە ئېلىۋېلىپ، ئاندىن كېيىن مەخپىي ھالدا كېچىسى شۇ نامايىشقا قاتناشقانلارنىڭ ھەممىسىنى قىردى. ئامېرىكا بولۇۋاتقان ئىشلارمۇ شۇ. يەنە ئويلايلى. شەرقىي تۈركىستاننىڭ ئىچىگە خىتاينىڭكى مىليونلىغان، مىليونلىغان ئادەملىرى يىلسېرى كىردى. مەسىلەن، مەن ئۈرۈمچىدىكى پويىز ئىستانسىسىغا بارسام، كۆزۈمگە ياش ئالاتتىم. نېمىشقا؟ مىڭلىغان خىتايلار كۈنسېرى كىرەتتى. بىز شۇ چاغدا يۈرىكىمىز قان بولغان. 80-يىلنىڭ ئوتتۇرىسىدا يۈز بەرگەن ئوقۇغۇچىلار ھەرىكىتى خىتاي كۆچمەنلىرىگە چەك قويۇش توغرىسىدا ئەڭ تۇنجى ۋە ئېھتىمال ئەڭ ئاخىرقى چوڭ بىر نامايىش شۇ گەپنى دېگەن. يەنى بىز شەرقىي تۈركىستاننى دۆلەت دەپ تونۇغان. دۆلەت دەپ تونۇغاندىن كېيىن، بۇ دۆلەتكە كىمنىڭ كىرىشىنى بىز بەلگىلەيمىز، سەن بەلگىلىمەيسەن دېگەنتۇق. گەرچە ئۇ چاغدا ئوقۇغۇچىلار مىللىي ئاپتونومىيە قانۇنىدىن چىقىپتۇ شۇنداق دېگەن بولسىمۇ، ھازىرقى ئەھۋال دەل شۇنداق. بىز قانداق يىغلىغان بولساق، ئامېرىكىدا شۇنداق يىغلىشى كېرەك. چېگرا ئېچىۋېتىلدى دېگەن گەپ، سەن بېسىۋېلىندىڭ، سەن ئاز سانلىققا ئايلىنىسەن دېگەن گەپ. سەن ئاز سانلىققا ئايلانسا نېمە بولىدۇ؟ سەن يوقىتىلىسەن دېگەن گەپنى بىلدۈرىدۇ. بۇنىڭغا نىسبەتەن ئۇيغۇرلارنىڭكى تراگېدىيىلىك بىر كەچۈرمىشى بار. بۇ كەچۈرمىشكە قاراپ تۇرۇپ، دۇنياغا نەزەر سېلىڭلار. بىزدىنمۇ ئۆتە بۇ ئىشنى چۈشىنىدىغان ئادەم بولماسلىقى كېرەك دۇنيادا. ئامېرىكىنىڭ جەمئىيەت ھازىر بولۇۋاتقان ئىشلىرىنى ئۇيغۇرلار ئەڭ چۈشىنىشى كېرەك. چۈنكى بىز مانا مۇشۇنداق بولۇۋاتقان سۇيىقەستلەرنىڭكى قۇربانلىرى. سۆزۈم تۈگىدى. رەھمەت، رەھمەت. ھەقىقەتەن ئامېرىكىنى خىتايلار ئىچىدىن تۈگىتىۋاتىدۇ. سىز دېگەندەك، ئەگەر ئاشۇ ئېلىۋالغان ئاشۇ يەرلىرىگە نېمە قىلىمەن دېسە قىلىدۇ ئۇلار، قىلالايدۇ. بۇنىڭغا قارىتا ئامېرىكىدىمۇ پىكىر ئوتتۇرىغا قويۇلۇپ، بەزى شتاتلاردا خىتايلارنىڭ يەرلىرىنى قايتۇرۇۋېلىش باشلاندى. دېمەك، بۇلارمۇ ئويغىنىۋاتىدۇ، لېكىن بىز بۇرۇن دېيىشكىنىمىزگە ئوخشاش، بۇلار سەل تەستە، كېيىنرەك ئويغىنىۋاتىدۇ ۋە ئالدىغا ۋە كەينىگە يېنىۋاتىدۇ دېگەندەك. ترامپ گەپنى دەپ بولۇپ يېنىۋاپ بارىدۇ دېگەنگە ئوخشاش. دېمەك، بۇ يول تېخى ئۇزۇن ئوخشايدۇ غەربكە نىسبەتەن. ئەمما ۋاقىت ئۇزۇن قالمىدى. ئەگەر مۇشۇ توپىنى، مۇشۇ سېرىك توپىنى تالىشىش جېڭى يەنە 5-6 يىل ئۇزارسىلا، خىتاينىڭ قولىغا ئۆتۈپ كېتىدۇ ھەممە نەرسە. ئىشلارنىڭ ئۇنداق بولۇپ كەتمەسلىكىنى ئۈمىد قىلىمىز. ئەمدى سىزنىڭ بۈگۈن ئاجراتقان ۋاقتىڭىز ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت. ئەمدى ئاخىرىدا بىزنىڭ دەيدىغىنىمىز، ئەركىن دۇنياغا چىقىش، ئەركىن پىكىر قىلىشنىڭ كاپالىتى ئىدى ئەسلى. ئەپسۇس، بىزنىڭ مۇھاجىرەتتىكى ئىنسانلىرىمىز يەنىلا سېھىرلەنگەندەك خىتاينىڭ مېڭە كونتروللۇقىدا. قەلبىدىن خىتاينى چوڭ كۆرۈشلىرىنى قويۇپ تۇرايلى، ئېغىزىدا خىتاينى تىللاپ تۇرسىمۇ، پۈتۈن خىتاي دېگەننى قىلىشلىرى كۈلكىلىك. مەسىلەن، خىتاي دېگەندەك توپلار قۇرۇلىدۇ، سورۇنلار تۈزۈلىدۇ، چايلار تۈگىمەيدۇ. ئانا تىل ئۆگىنىش نىقاب بولىدۇ، دىن سۇيىئىستېمال قىلىنىدۇ. كۈلتۈر مەدەنىيىتىمىز خىتاي تەشۋىقاتىغا ۋاسىتە بولىدۇ. ئاخىرىدا بارلىقىمىز بىر تەخسە لەغمەنگە سېتىلىدۇ. خۇددى ئامېرىكىدا ئۇيغۇر لەغمەنخانىسى كۆكلەپ كەتكەندەك. نەتىجىسى، ھەقىقىي مۇستەقىللىق سېپىمىز خورايدۇ، ئەمما داۋا تىلەمچىلىرى تۈگىمەي يېتىشىپ تۇرىدۇ. بۇ كۆز ئالدىمىزدىكى رېئاللىق. بۇ رېئاللىقنى چۈشىنىمەن، زادى كۆزۈمنى بىر ئاچىمەن دېسىڭىز، ھۆكۈمىتىمىزنىڭ تور بېتىگە بىر ئەگىشىڭ دە پىكىر قىلىپ كۆرۈڭ. كاپالەت بېرىمىزكى، ھەرگىز زىيانغا ئولتۇرمايسىز. بۇنداق دېيىشىمىز، بايا سىزمۇ دېدىڭىز، ھالقىلىق مەسىلىلەرگە ھۆكۈمىتىمىز ناھايىتى سەزگۈرلۈك بىلەن ۋاقتىدا جاۋاب بېرىپ كېلىۋاتىدۇ. بولۇپمۇ بىزنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى سالىھ خۇدايار ھېچقانداق ۋاقىتتا ۋاقىت ئۆتكۈزۈۋەتمەي، ئاشۇ ئۇدۇل كەلتۈرۈپ قىلىدۇ. بىز بۇ ئۇيغۇرنى جىق نوچىلىرىنى كۆرىمىز، توردا جىق سۆزلەيدىغىنىنى بىلىمىز. ئەمما بىزنىڭ ھەقىقىي مەنپەئەتىمىزگە ئۇدۇل كەلگەندە ھېچبىرىنى تاپالمايمىز. ھېچ يەردىن ھېچقانداق سادا چىقمايدۇ. ئۇنداق ئىكەن، ئەگەر ھەقىقەتنى بىلىمەن دېسەڭلار، قېنى بىزنىڭ تورىمىزغا ئەگىشىپ بېقىڭلار، پىكىر بېرىپ بېقىڭلار. بىز قايتۇرايلى، جاۋاب قايتۇرايلى. تەڭ ئۆگىنەيلى. باشقىنى دېيىشنىڭ ھېچقانداق نېمىسى يوقكەن. بايا ھېلىقى لورا دېگەن ئايالنىڭ گېپىنى قىلدۇق. شۇنداق خەتەرلىك گەپ قىلسىمۇ، ھېچقانداق سادانى كۆرمىدۇق. پەقەت ھۆكۈمىتىمىزگە قىلدۇق. ئەمدى كەم دېگەندە كىچىككىنە ئەقىل بەرسۇن خۇدايىم بىزگە، ئىشلىرىمىز بۇ ھالەتتە ماڭمىسۇن. بۈگۈن بىز سىزنىڭ ئاجراتقان ۋاقتىڭىز ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت. بىزنىڭ يەنە ئالدىمىزدا قىلىدىغان سۆھبىتىمىز كۆپ. ئەسلى مەمتىمىن ئەلى ئەپەندىم، بىزنىڭكى ئاق تاشلىق كىتابىمىز بار، لاگېر توغرىسىدا سۆھبىتىمىز تېخى ئاخىرلاشمىدى. مۇشۇنىڭغا ئوخشاش ۋەزىيەتتە يېڭى ئۆزگىرىشلەر بولۇپ تۇرىدۇ. سىزنى يەنە ئاۋارە قىلىمىز. شۇنىڭغا بۈگۈنكى ئاجراتقان ۋاقتىڭىز ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت. پروگراممىمىز مۇشۇ يەردە تۈگىدى. ئاللاھقا ئامانەت. خەير.